سلام تخطاتلت نايز channel كما يتخونو تبوكت كونو ناي وتر تمنيتنان بهقنانيو لومون كم وترو العلا قداسنا تزلوو تحستوتات حزنا لكم قريبنا لنا كسام مودات نايز مدام سانا كتصنعو بخبري نعدمكم لايك شير كم دما ريتوهم بهناس من قد قدرف نبلاكم very interesting زخونة تحستو قريبنا لكم لنا مساتن مهارن كم دما نقول لكم فلطون كنستقبلوا لنا زلنا نقراتون حزنا لكم قريبنا لنا all right let's continue نايلومي ارسي دارقام صبوغ فايبس كبنا زغل صبوغ سمعيت كم زهلونا قبر زغلي ولا كابزح كاسكاسن وانا ونكونتات نتلوه. Let's start with this one. Sharing enrichment in history, music, food, and art fosters understanding, connection, and joy across generations and communities. Thank you for choosing Stockton as this year's host city and for enriching our city with the spirit and strength of enriching culture. Present on behalf of the council. كم زنريو زلنا فيستيفال ناي إرترا أب أمريكا أب كاليفورنيا ستيت كاليفورنيا زقبر زلو فيستيفال ناي إرترا ينان رزلنا بس فيستيفال زي من البعض كم كالوت فيستيفالات إرترا استفل عليه ترجمن استفل عليه مرداتان كبنا زخلي برقص فيستيفال مالت إرتراونت نبزل على براخة زخدلو زدن فعلو سراورد سدلو كم دما نتي بدحر مجارجان أبزح نجار زسرح celebrate تقبرلو culture ناشتو ولدو بحلهم زفلطو ليجن كينو. This is going to be about public diplomacy. مچم أبزي نريو زلنا مجمريا أبز سمليسة كبكم زلني كنري منم زياتري وازر لهم حنت كابتم اللونا النبلا تيفاني حدش ناي إيرترا ناي هوليوود توب celebrity comedian actress author مصحف صحفت كم دما صلاويتن حيالن تسمعنا زلوا إيرتراويت وعروينا نرزلنا you know إيرتراونا بستفل عليه من قدك ترغبت خليقة أملاخ أبو سلا تفتركا زرخا وسلا زلو أبو توليدكا سلا زعبخا كمون سترابيتكا قدم كابو إيرترا توليدهم عبيهم بستفل عليه من قد تسديدهم كابزر سلا زبغلكا ولا ون كم نايتفنا حدش كيف كاسنيكا ويون كيستو على كل سنيكا موداتا زر خاص لزخونه كيت كان بيرترا زيغنات كتوسط خليقا the most important تكندا قداسكن زيغنات مقبالكا ويون زيغنات ايرترا سلازلكا يكونن how do you embrace it نتزلكا حقراو من النت نتزلكا حقراو سمعيت بخمي تقلصو بزحات ايرتراويان አለው ያ ኤርትራውያን እዮም ብትውልዱ ክኾኑ ኸሉ ብዝተፈላለየ عليه من قد ኤርትራውያን ክኾኑ ኸሉ ግን ሒዝካዮ ከድልየካ ከለኹ ትጥቀመሉ ትኽእል ተደየለ ግን ወላሓን ዘይትግደሰሉ ካልእ ድማ ኤርትራውነት ካብ ካልኦት መንነታት ወይ ገለመታት ፍልይ ዝበለ ስለ ዝኾነ ዘይኮነሲ ናትካ ስለ ዝኾነ ከተኽብሮ ይግባእካ ናትካ ስለ ዘኽበርካ ድማ ሰብ ዘኽብረካ ናቱ ዝንዕቕ ሰብ ካልእ ሰብ ክብረት ኣይቦን እዩ ስለ ዘይግብኦ ድማ ናቱ ዘይኽብር ክብረት ኣይግብኦን እዩ معناته نفسها زي خبرك منتك زي خبرك من يخالك خبرك كاتبه حبيبك فيك وين كاتنبر علمك بفيك سلازملت نفيك زخون كبري يلا right let's go back كيف انا حدش مستزل له public diplomacy انتي ترى خمسه لو انتي ترى تصعد كم زلان كريكم يعنون نصحف كل welcome to the Eritrean festival in California is it? See you in the evening. مجمريا تفنى حدش بنفسه كفقاتامي she's a very open إيرتراونت كا مالت she embrace it embrace كتقبر الله كتب الكلا إيرتراويت بمخانا أزي كاب إيرترا استقبريو ساكت أب كاليفورنيا فيستيفالات راي كونت enjoying تقبر زتري وزن لهم نبي إيرترا خيدا أبتفل عليه بوتاتاتنا إيرترا نيرترا دارجا بخليها زيارات كبالي كال سلازي this lady here أنا أبتجزي تزخدت له أب سوشيال ميديا بزعبة ناي بوليتيكا سلادي سرح زنبر كم تزدله كفر يجبركون أي تخطط لكم جن but this lady is نبي بحكي كبرز جبايا بزحات celebrity كلنا يخليهم but someone نبعد دخيدو نخل قطرن نخل كرتتن إيرترا أبزلا على كرتت كلا يا دم خيرانيرا إذا أبسي أب meaning عن لوكت فلتو زلكم إيرترا مستعوتت مسحلة فلا كالوت كمتيوم كالوت بناي إيرترا دم زلهم دين ولا ناي إيرترا دم زلهم قربيتهم زنبرك متيوم مسحلة فلك كل سبيد مسكا أبجزي شجرك خلا خاز مسكا سبي وحد this lady here كبرت زلنا بالعليا ناي تفنا حدش
ኤርትራ ኣብቲ ዝለዓለ ፀገም ተነፅሎ ተፀላእነት ናይ ምስይጣን መንፈስ ኣብ ዝነበረላ ምስ ኤርትራ ዝነበራ ደማዊ ርክብ ስለ ዘለዋ ዋጋ ከፊላቱን እያ ምክንያቱ ብፍላይ ኣብ 2017 18 19 20 ደንበ ተቃውሞ ዝበሃል ወይ ተቃዋማይ ዝለዓለ ሓይሊ ዝነበሮ ሬጂም ቼንጅ ዝበሃል ብዝለዓለ ረስኒ ዝስራሓሉ ዝነበረ ኣብ ዝኾነ ግዜ ስለ ዝኾነ እዚኣ ሰብ እዚኣ ንኤርትራ ከይዳ ብዛዕባ ኤርትራ ትገብሮ ዝነበረት ክንደይ ተነፅሎ ክንደይ ፀርፊ ክንደይ ኣሉታዊ ጎስጓሳት በቲ ናይ ሬጂም ቼንጅ ብድሕሪ መጋረጃ ዘሎ ብዙሕ ክሳራታትን ፀልዋን ይመፅዋ ትፈልጡ ዘለኩም ብዙሕ ሄይት መፅዋ እዩ ግን ንሳ ምንቕ ከይበለት ብሓቂ ከም ኤርትራዊት መብዛሕትኡ እዚኣ ኣሜሪካ ተወልዳ ዝዓበየት እያ who cares ብዛዕባ ኤርትራ ባዕል ፈልጥ ኢላ ባዕልኩም ትፈልጡ ኢላ ብዛዕባ ናታ ክሪየር ክትገብር እያ ካብ ድኽነትን ካብ ክንደይ ጨምለቕለቕን ትመፀት እያ ናታ ባክግራውንድ ስቶሪ ክትሰምዖ ከለኻ ብሓቂ ኣብ መኪና ትሓድር ዝነበረት ብዙሕ ስትራግል ገይራ እያ ናብዚ ዘላቶ ፈይምን ዓወትን በፂሓ ስለዚ she's embodiment ወላ እኳ ኣብ ኤርትራ ብዙሕ ዘይተቐመጠት ተኾነት እቲ ናታ ኣመፃፅኣ ከምኡ ድማ እቲ ንኤርትራ ትገብሮ ዘላ ፕራይድ ኩርዓት ናይ ኤርትራውነት ማለት ኤርትራዊ ክትኮና ፅጌ ላንጎላ ሒዛ ሴሌብሪቲያ ሰብ ፅቡቅ ኩርሲ ክባይ ቪአይፒ ኣቀባብላ ክገብሩላ ኣብኡ ከላ ሸለል ኢላቶ ክትከይድ ትኽእል ነይራ ድግድዳ ወይ እውን ፀቕጢ ዝገብረላ ኣካላይ መሃለወን but what she chooses to do is ከም ትሪእዎ ዘለኹም she really ኤርትራዊት ንኤርትራውነት ነቲ መንፈስ ንምድንፋዕ ነቲ ሃገራዊ ስምዒት ንቅድሚት ንምምፃእ ትገብሮ ፃዕሪ እዚ በቲ አንታንጀብል ክጭበጥ ዘይክእል ትገብሮ ዘላ በርክተ ይዛረብ ዘለኹ ዝጭበጥ ትገብሮ ከንታያ መጀመርያ መብዛሕቶም ሆሊውድ ሴሌብሪቲስ እንታዮም ድሕሪልካ ሊብራልስ እዮም ሊብራልስ ማለት ዴሞክራትስ እዮም ወላ ብቃል ተደገለፁ መብዛሕቶም ዴሞክራትስ እዮም ንኤርትራ ቀንዲ ፀላእታ ከመን እዮም ዴሞክራትስ እዮም ስለዚ እቲ ንሳ ክትፀልዎ ትኽእል ክፋል ናይ ሕብረት ናይ ኣሜሪካ ከም ሓደ ሆሊውድ ሴሌብሪቲ ማለት እዩ ነቲ ሊብራል ወይ ከዓ ነቲ ዴሞክራት ዝበሃል እዩ ምክንያቱ እቲ ሪፐብሊካን ዶናልድ ትራምፕን ጨፍራናቱን ወይ እውን ትጋቲ ቤዝናቱን ኤርትራውያን ብዙሓት ዴሞክራት ሪፐብሊካን ክኾኑ ስለ ዝኽእሉ ዶናልድ ትራምፕ ሳና ክሰርሕ ደልሎ እቲ ኣንፃርና ዝሰርሕ ኮንቨንሽናሊ ብተደጋጋሚ እቲ ዴሞክራት ዝበሃል እዩ ስለዚ ንሳ ክፀልዎ ትኽእል ኣካል ድማ ስዩ ቀረብቲ መሓዙታ በዓል ኬቨን ሃርት ንዓዓ ቀደም ድኻታት ከለዉ እዮም ዝፋለጡ ሓደ ከይማዕበሉ ከለዉ ብሓደ ስታንዳፕ ኮሜዲ ገለ ገብሩ ነይሮም ስለዚ ኢቨን ስትራግል ክትገብር ከላ መጀመርያ ንሽተይ ሓገዝ ዝገበረላ ስቶሪ ኣሎ እንተሰሚዕኩሞ ኬቨን ሃርት እዩ ስለዚ በዓል ኬቨን ሃርት ምሳብ ቅርበት ዘለዎም ዝምድናታት ዘለዎም እዮም ብዙሓት ናይ ሆሊውድ ኣክተራት ዝፈትዋ ሰብ እያ ከምኡውን በዓል ኦፕራ ይኹን ካልኦት እውን ኤለን ሾው ገለ ብዙሓት ዝፈትዋ ሰብ እዮም ቴፈን ሓድሽ ስለዚ ንሳ ክትገብሮ ትኽእል ፅልዋ ኣቕሊልካ ክትሪኦ ትኽእል ኢኻ ንኣብነት ኣብዚ ርአዩ ሕጂ you can say whatever you want ዘለኹም ክትብሎ ትኽእል ኢኹም ናይቲ ከተማ ዝግበር ዘሎ ጋቨርነር ሜየር ማለት እዩ እቲ ከተማ ፌስቲቫል ናይ ኤርትራ ዝግበረሉ ዘሎ መፂኡ ንኤርትራ ከብል ከሎ ንሳ ከይመፀት እውን ኤርትራ ሰርቲፊኬት ክባ ይግባእ ነይሩ ቴፈኒ ሓድሽ ብቅድሚት መሪሓቶም ከምዚ ክትከይድ ከላ ግን ክንዲ ምንታይ ኣብቲ ምዕራባዊ ሕብረተሰብ ኣብቶም ሜየርስ ይኹን ፖለቲከኛታት ናይ ኣሜሪካ ዓብ ፅልዋ እዩ ዘለዎ ሴሌብሪቲ ዓብይ ቦታ እዩ ዘለዎ ኣብ ኣሜሪካ ስለዚ someone like ዚ ከምዚ ተፀጊዑ ዝኸይድ ጥራይ ዘይኮነስ ኦፕንሊ ከም ጋሻ ኮይኑ ዝመፅእ ዘይኮነስ ተቐባል ጋሻ ኮይኑ ኣክት ክገብር ዝኽእል ሴሌብሪቲ ክህልወካ it's a blessing ብሓቂ እዛ ሰብ እዚኣ ንኤርትራ ብሌሲንግ ገይረ ዝወስዳነ ምክንያቱ ብገንዘብ ክትገብረሉ ትኽእል ገለገለ ኣይኮነን ባይ ዘ ወይ ቁጠባ ናይ ኤርትራ ተተፈትሑ እዛ ሰብ እዚኣ ብዙ ኢንቨስትመንት ክትገብር ከም ትኽእል ባዕላ ኣብ ኤርቲቪ ዝገበረቶ ኢንተርቪውስ ኣሎ ኤርትራ ገዳ ስለ ዘለዋ ፀገም ስለ ዘለዋ እምበር ንኤርትራ ናይ ቱሪዝም ንክትከውን ናይ ኣትራክሽን ክትከውን ደሴታት ዓይነት ከም ዘለና ገለ ኣብ በዓል ኤለን ሾው ብዙሕ ግዜ ተዛረበት እያ so this lady here is the best ambassador we can have ሓንቲ ካብቶም ብገንዘብ ከይከፈልናያ ኣምባሳደር ናይ ኤርትራ ክትኮነልና ትኽእል እያ ስለዚ ልዕሊ ኩሉ ድማ ኮሜድያን መብዛሕትኡ ግዜ እንታይ ዝገብረካ ዘስሕቐካ እዩ ዘሕጉሰካ እዩ ስለዚ ናይ ሓጎስ ኣምባሳደር ክህልወካ ናይ ብሓቂ ፅቡቕ እዩ ንቴፈን ሓድሽ ናይ ብሓቂ እቲ ኤርትራውያን ኮሚኒቲ ኣብ ኣሜሪካ ዘሎ ገይሩ ዝሕብሕባ ሴሌብሪቲ ስለ ዝኾነት ኣይኮነትን ኪኖ ሴሌብሪቲ ዝኸይድ ትርጉም ዘለዎ ሓላፍነት ስለ ዘለዋ ንኤርትራ ኣምባሳደር ኮይና ኣብቲ ናታ ፎሎወርስ ፀላእቲ ኣለዋ ገለገለ ዝብላ ኣሎ ኬር ብዛዕባ ፀላእታ ፈተውታ ይኽእሉና እዮም ንዓና ፀላእታ ይስልኡና ድሓን ኦኬ ፈተውታ ጥራይ እንድሕሪ ገለጥ ብላ 10% ወላ 2% ናይ ፈተውታ ንኤርትራ እንተፈትዮማ በነፊት እዩ ምክንያቱ ኣፍሪካን ኣሜሪካዊት እያ እዚኣ ሰብ እዚኣ ወላ እኳ ኤርትራዊት ትኾን
ስለዚህ ናታ ፌም ኣብ ሃሊውድ እዩ ሃሊውድ ምኻት ኮሜዲ ብድማ ብሪሊየንት ኣክቹሊ ክገርመኩም ኮሜዲያን ዝኸውን መብዛሕትኡ ግዜ እንድሕር ሪሰርች ጌርኩም ኬትኩም ባዕልኩም ከተፅንዕዎ ትኽእል እዩ ኮሜዲያን ማለት በልሕ ሰብ ማለት እዩ ምክንያቱ ንነገራት ርዩ ብሓደ ሂመር ወይ ከዓ ብክስሕቕ ዝኽእል መንገዲ ክሰርሖ ዝኽእል ስለ ዝኾነ ኣለር ቤት ብዛዕባ ብዙሕ ተዛሪበ ኣለኹ ዝግባኣ ቅድሚ ሕጂ ዝግባኣ ክብሪ ስለ ዘይሃብኳ ዲስ ኦል ኩሉ እዚ ተይፈና ሓድሽ ትገብሮ ዘላን ካልእን ውፅኢት ናይቶም ናይ ኤርትራን ኣሜሪካን ኮሚኒቲ ህዝቢ ኤርትራ ፓብሊክ ዲፕሎማሲ ዝመርሑ ዘለዉ ፌስቲቫላት ዝመርሑ ዘለዉ እዮም ንስማዕ ያስከኒሽተይ carbon dating. So also Adulis, off the coast of Eritrea, was the number one port into Africa. All of Europe had to come through Eritrea to get to any part of Africa. And in order to get up to Europe, you had to come through Adulis. See, this is what I said. Come here, it's not just the fact it's the passion. She loves it. gateway afdege نخلو اسيا ماكلاي مبراق نيوروبا نختكيد afdege so this is why I said this is very important yeah نزياسة of the public diplomacy in Eritrea. I know she's extremely busy person of the public diplomacy نزيا حسكا بفلاي ابتناي democrats زخون status ني تفن حدش متقام مالت لك سوبر باور تتقام كم زلا هويكا ماجيك باور تتقام كم زلا هايو مهنياتو مبزحتم حزب امريكا بسليبريتي زلو كبر كالي يا عطرا بيلغ نغركم أملخو ناي سليبريتي لا بأمريكا ولا بزم عربا عالم أب سليبريتي أملخو له زين أملخو قد صبونا قراي كونان قبل ريز وريز زلي تفن حدشني يرترا قبل صبو كل وايلات سعر سبيع مغنياتو of course ناس قانا قرالو لعلو كل دما أبتي يرترا connected كوينات تزبي يرترا زفتوا زقبر الله بعقمو زقبر الله كبري ويون كنا منتا important نعطو مخانا زقلتوا لعلو كل دما قدم تبعال نفسي حاصل قال خلو مكس سماي وارسو نساتهم زقبروا زنبر كل زلتري سانتي ايرتريان كوميونيتي نه ايرترا صبونا قرنا خطركب كاب السعوديه تي صبونا قردما كم يوم عينات سيلبريتي كلوكا اتبلت I went there. That's the best way to learn is going to the place. I went there. I got to see all of this in real life with my own eyes. See it for yourself is the best way to learn. I think that's the best way to teach our children. Take them, show them. Minister of tourism. You know, I should be. I should be the minister of a lot of things. A minister. نايت بلا مالا مير نايت كتما بوليتيكنياتات قال دوماتا غاشن يوم ايرترا باكل كيد زرا خوي يعني ساكت اب ورقه سمعي وي ونسب نغيرني كونكون ابين دير كله كفال نايت ايرترا دما زيرا رياض هجرمكم كل رياض عبد بابا زكلا بعد خالايو ابو خيدا استغبر فيديو بيرتي لكم فيري انتريستينج شوس غيرو بزح سباي رايون كغرمكم ابتي غزي አንጻር ኤርትራ ሓፍኮፍ ዝበሃለሉ ኤርትራውነት ብዙሕ ፈተናታት ኣብ ደገ ዘገጥመሉ ዝነበረ ግዜ ስለ ዝኾነት ዝኸደቶ ብዙሕ ሄይት አንጻራ ብዙሕ ከም ተገበረ ይዝክር ያ ናብ ሶሻል ሚድያ አይ ዋዝን ኢን ዳት ፓርት ወላ ኮነ ኤርትራ ብምኻዳ ፅልይ ነበረኒ ወላ ፍሉይ ከማን ተገዲሰ ይሰማዕ ኮነ ኣብቲ ግዜ ታነ ምክንያቱ personal development ካልን ስለ ዝገብሩ ዝነበርኩ እቲ ናይ ፖለቲካል ነገራት ኣይከኣተሎ ነይረ but I remember ኤርትራ ኸይዳ ከም ዝነበረት ኣብዚ ቀረባ ዓመታት ድማ ክንደይ ግዜ ምፅልኩም ስለዚ እዚያ ሰብ እዚያ magic power natnaya ab ዝኾነ ይኹን public diplomacy ሒስካያ ክትከይድ ኣለካ ውፅኢት ናቱ ድማ እቲ mayors ነኤርትራ አንሽ ከስማዓኩም I cannot get enough of ነትናታ You can hear it through the town too. It's beautiful. Okay. Yeah, this is the. We went. I did this. I went snorkeling and everything. There was a man there who could go all the way to the bottom and come back up. كحلفان يزلزل but I can't I haven't seen كم عينة passions اللي هو نحدا نجر ما خاول حتى زي تغفل له إذا أنت عايز نجرك أنت حقنيا patriotism ويون حقنيا نحدا نجر قبل بخا كتقبر لك الله كينو جنزب كينو ربحيز الرئيس لذي كنا منتاي نتوم سبات نخط منهم نخط مستوم لينجزي discussion استقبر الله لذي we are really proud of her and وتعيدنا تدما أتي community أوزله ويون تكاونتي من محضرنا يتكتما قبل الإيرتراونت كلهم زغل قبل الواقع اللي لا يكونن انتهي لتصحيفانا نزم سراهم مسلكم أب
Eritrean diplomacy, Eritrea's public diplomacy, a people-led movement shaking the West. Eritrea diplomacy بهزب استمركز diplomacy تجبره دارجان معربة عالم عبس الواز جبره زليو diaspora power on full display, no paid lobbyists, no foreign aid, just a matched patriotism. إذا كله أبدأ توليدهم زعبي ويوم تسويدهم زمتو أكل نايت عبرت سب أبركتنا نايت عبرت سب تاكس كفلتنا نايت عبرت سب أبت عبرت سب دم عبا بركتو زلهم إرتراويان حدا تأكيبهم صبوت خونة أمرات رأي لهم ديكونس نتو كوميونيتي زلسلة زقبرو تسمع عنا ناتم دم على عليو زي ما نيرترا جنزب كفيلة لوبيستس استقطرو سب جف كبدن شوهاتنا جنزبهم زي ودان هيبكا وندي سلتكا كابو من العلي يتكمر زغل سلوا زلو بوليتيكا عم زلو هزبخا بحاجة قوين تطوق بالكلو ناي بحاجة تستبلتي مبزعتن هجرات كمزي تسمع عنات نخط ركب نبوليتيكا نخط سلو دليتات كان نخط تسمر نزون بي ار فيرمس بهالو public relations بهالو كامباين تات ويون لوبيسس بهال تيبور ناقدو جن فريد دون عمنا خفلكا مليونات ناكفلكا ولا حنتو تسيتون كم تقول كازي كلو جارانتيا بلومن مغنياتو بلشيونا ختم عبل زلغا ابزق قطام زملكتو بتوم زيغاتات نايت هاجر بزخونين انسر زلنا جزاب ستوكهولم تجبر تاريخمو فرانكفورت تجبر زلو اب تورونتو اب امريكا اب لندن anywhere واشنطن دي سي زلو كوميونيتي امريكا عبس لزخونه مالتي why Eritreans are a matched patriots ኤርትራውያን ካብ መወዳድርቲ ዘይብሎም ሓርበኛታትን ፈተውቲ ሃገሮም ምዃኖም መግለጽ ዝሃብ ቋረዩ መጀመርያ መብዛሕትኡ ኤርትራዊ ደገ ዘሎ ኣብዚ ዋን እዚ ብኸመይ ዝመፀ እዩ እቲ ቀዳማይ ጀነሬሽን ደርጊ ይኹን ኢትዮጵያ منبار سلو زخلوتو هاديم زوصي هاتيل زوصي كاب ኤርትራ نقطف ኢሉ ዝኸደ እዩ እቲ ካልኣይ ጀነሬሽን ድማ strategic depopulation and brain drain ተባሂሉ ዝተገበረ ግን ብግምጣል ኮይኑ ካብ ሃገሮም ርሒቆም መንፈስ ሃገሮም ኣጥፍዮም ባህሊ ሃገሮም ኣጥፍዮም ንሃገሮም ክርስዑ ኢሎም ዝተሰደዱ ሰባት ካብቶም ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ዝበርትዕ መንፈስ ናይ ሃገራውነት ዘለዎም ወይ እውን ክንዶም ዝምጥን ብካልእ መልክዕ ሃገራውነት ዘለዎም ዜጋታት ብምፍራዮም ንኤርትራ ከተጥፊ ኢልካ ዝገበርካዮ ዝበርትዐ حيلن إيرترا نمدحان زك على حيل خوين صنيعهم. سلازي diaspora left Eritrea and expected to forget about it. Now the furious defenders and contributors to Eritrea's revival. سلازي نتفقنا إلى تهندس مسرح تزبلت مسارحنا إيرترا التي زبلت حيلن إيرترا خوين صنيعهم. وترغلته no fat lobbyists contracts إيرترا أبسلوا بواشنطن كلوا بلندن كلوا بأوروبا كلوا بزح جنزب مفعلة اللي كان يمهنياتو مهوراتن لوتن كمدما أبسفل عليه سلان إيرترا زنبر إيرتراويان بتروحون إيرترا كفتوة حجر سلز قبرو لازلو مبزعت كالي جنزب كفيلو أبي أحمد معاد جنزب يزغفل لازن خركب مغنياتو نعوز حلفلو كم زنا إيرترا زقايلو كل سلزيكل إيرترا فلو عدل الله Eritreans campaign for free in Western capitalist media parliament بميديا يخون بأبايتو خيدي يخون سلام سلفنا وقبار يخون مسلم محضارات نبركب حزب إيرترا تزعب يسرح يزقبر حزب إيرترا دما جراس روت حزب سلازخونه أبال لا يتحبر تسب سلازخونه تسمع عنته لعليو إيرترا حقوسي لهم ترى يكون زم زقات جتهم برستيهم زم كلهم تريهم زل أمريكا زلوا كم أرتز غوليا سلازي بحجر درجة وحدات يوم كتبوا لي تخلق أبتا community تزلوا وحدي أبتاني شيء كتماجد نفس وقف زي قاعد داسينتهم أبالات نايتي أبتبايتو نايتي كتماديو نايتي state كنوا بيكون زدليو أجد دستيهم سلازي that's why سلواناتهم قليل متأم بزح استأكبوا دما متأنو حيلهم سلواناتهم نبرتعيز خير إيرتراين دما كميلهم organize خونو لوتريو ملا this is a very important one وتر سلسة public diplomacy with purpose سالسة دما እቲ public diplomacy ንሸፈት ንስርቂ ተንኮል ንኸተሳልጥ ኢልካ ደይኮነስ ብቕንዕናን ንቅዱስ ዕላማን ዝግበር ዘሎ እዩ እዚ ንኤርትራ ፍሉይ ሓገዝ ሃቡና ረድኤት ሃቡና ከም ዝግበሩልና ዝብል ኣይኮነን ንኤርትራ ከም ድሌታ ንኽትከይድ ኣይትረብሽዋ እገዳ ኣይትግበሩላ ፀገም ኣይትፍጠሩላ ንሕና ደለይቲ ሰላም ኢና ንሕና ደለይቲ ቅሳነት ኢና ደለይቲ ርግኣት ኢና ደለይቲ ኩናትን ዕግርግርን ካልእን ኣይኮንናን ስለዚ ኤርትራ እዚ ግበሩልና ኣይኮኑን ዝብሎም ዘሎ ንኤርትራ ኣብ ዕልያ ዘለኩም ጌጋ ስእሊ ቀይርዎ ከምዚ ንሕና ብሕጊ ተማእዚዝና ብዛዓዲ ሰሪሕና ኣብ ቁጠባ ናይቲ ሃገር ነበርክቶ ዘለና ኤርትራውያን ድማ ከምኡ እዮም ንማንም ሃገር ክወርስ ዘሉ ይኮኑን ብናትና ዘለና ዕጉባት ጭሩሕናትና ድማ ናትና ይንህብል ዘይናትና ድማ ኣይነደልን ዝብል ሕብረተሰብ እዩ ዘለና ኢሎም ስለ ዝእምኑ ዘለው እዚ ከዓ ልዕሊ ማንም ኣገዳሲ እዩ ልዕሊ ኩሉ ድማ ፌስቲቫላት ናትና በዓልቲ ናፅነት ናትና ካልኦት ሃገራውያን በዓላት ናትና ምንጭ ናይቲ ክንገብሮ ንኽእል ዲፕሎማሲ እቲ ሓድነት ናይቲ ህዝቢ ኤርትራ ወይ እውን ፍቅሪ ሃገርን ሓድነትን ጥራይ ዘይኮነ ኪኑ ፅልዋ ንምግባር ኣብቲ ዘለካ ሕብረተሰብ እውን ከም ሕብረተሰብ
ዝተኣከበ ጽቡቕ ውዳበን ጥርናፈን ዘለዎ ሕብረተሰብ ኩሉ ግዜ ክቡር እዩ ኣይሁዳውያን ስለምንታይ ደም ሓያላት ኮይኖም ገንዘብ ስለ ዘለዎም ጥራይ ኮይኖም ገንዘብ ካልእ እውን ክህልዎ ኽእል እዩ ጥርናፈ ስለ ዘለዎ ውዳበ ስለ ዘለዎ ዝርካቡ ገንዘብ ኣብ ሚድያ ዘሎ ኣብ ፕሮፌሽን ዘሎ ኣብ ዩኒቨርሲቲ ዘሎ ኣብ ስራሕ ዘሎ ተምሃራይ ዘሎ ኩሉ ሓደ ስውር ሓይሊ ስለ ዝሰርሕ ብቁፅሪ ካብኦም ኣፀቢቖም ዝበፅሑ ካብኦም ላዕሊ ገንዘብ ክህልዎ ዝኽእል ክንዱ ፅልባ ክገብር ኣይክእልኒ ስለዚ ውዳበ ዘለዎ ሕብረተሰብ ተሰማዓነት ኣለዎ ክበሃል ከሎ እዚ ኣብ ኤርትራ ንሪኦ ዘለና ህያው ኣብነት ክንብሎ ንኽእል ኢና نقتل. So Eritrean national holidays in Europe, Canada, US, and beyond have shaken hostile narratives and inspired admiration worldwide. This is a lot of حيل ودابدما نتوم صلاتنا ما يعملون كم زخدو نتوم إيرتراونا دما ناي سلام مخانو ناي حماق نجار يلوم إيرتراونا كم زيدو كم زيوم زقبر دو قليل منجست كم ديز قبر no حسوتيو everyone at festival تساتف انتايزبل إيرتراويان فكراتيوم إيرتراويان انترف فقر هاجرومن فقر هزبومن حماق زبهال نزيا كنوررينا وقق كنجمرينا كم زخن قبرينا يلو زيشرع يلا سلازي ما نما بت فيستيفال تساتف انت يدبل هاجرومن دفتو سلام زفتو فقر زلوم سنيد زلوم يم اتزقرنا عالمك حتى كات فقرت خنك عالم تفكرك this is how it works زياتا ماجيك ناي عالم حتى دوم تسالو حبرتسب ما نم سبا يفتوم من نزربيو ما نم سبا يفتوم يصيانو صلولات ترجم زي بلوم زي ما عملوا أهباي اللي صرفك من نقدر بنترغيبك يس نمنتا إلى ما من تدير بالله he doesn't care مغنياتو من نقدر بي ما يسبح رسل زي كونه so تاي مالتي زيوم سبازياتو نيتيوبيا هرموا نسوماليا خمس قبروا نسودان قتلوا أيكونوا زبلوا زلوا هاجرين نهزبي كم يجري حجزو أجوخ هاجري كدميت كتمسيخي شجرا لكي بدوتات لك تسأجمع لكي كسجاريو احنا دما قول نخلنا يمزبلو زلو زبيا بيرترا زلو تصقي مكالو we know that جن أجوها صنع احنا دما بتازلاتنا عقمي نحجزا كاينا يمزبلو زلو نزي زقي فتوى سبي فتوى نزي صلى دما صلى صبوق تراي زبلانه نقصد what Eritrean diaspora is asking Eritrean diaspora زلوغن سقيلو ما كفيلهم تراي وي ساسيعهم وي ون نقلت رايكون كينو حتوتاتون له لابنت هذا كابت حتوناتهم نيرترا كابت دلاتو كتنسد عرقينا نحنا كنساتف لنا بستخاله منقد بولنتاو سرحنا ديو بجنزبنا انفستمنت ديو بخاله منقد نابت حقر كنساتف ندلينا سلازي منكسي إيرترا وصقما لك بدوتات لك حصرتات لك نهجراوي دحنت حتوتات لك نفلت جن بقال منقد دما قال اف دقه كفت لك معناته كم زلنا تقتيلنا حزبنا زياده خود دا سلازغل نحنا دما ننوي عمتات بدقه سلازنا قال مالت بعلانا نشتنا عشينا زلنا قالني ليكم كناني أنا نشتهي زلقو سوت إنفستمنت بنفسين تريه ولا دهر 10 عام تجيريه يوصاني ولا دهر اسرع عام تكسبي خليها نسقم يبلي كندي سبقن كم ناتي ادمي ويون ننويح عمتات بدق استقمت له نير تراك ملس حتونا ادمون زخونه سبات له ስለዚህ ናታተውን ኣብ ግምት ምእታው ኣገዳሲ ክልተ guided contribution clear channels to support housing tech industry youth ከም ድማ ሓደ ኣብ ደገ ዘሎ ሕብረተሰብ ወላ እኳ ሃገሩ ዝፈቱ ጅግና እንትኾነ ኣብ ኤርትራ ብኸመይ ክሳተፍ ሓደ ብሓደ ከይፈልጦ ክእል እዩ ስለዚ ናይ ኢንቨስትመንት ኮሚሽን ቆይሙ ዝኣክል ሓበሬታ ክዝርግሕ ክኽእል ኣሎ ሰብ ኣብ ምዕራባዊ ዓለም ኮይኑ ናብ ኤርትራ ክመፅእ ከሎ ልክዕ ከምዚ ንቱሪዝም ሓደ ቦታታት ክትርኢ ከለካ ፈላጥ ሰብ ክሕግዘካ ዘሎ በዚ ኸይድ እዚ ፅቡቅ እዩ ከምዚ ነይሩ እናበለ ዝነግረካ ኣብ ኢንቨስትመንት ድማ ልክዕ ከምኡ ናይ ኢንቨስትመንት ጋይድ የድልየካ መራሒ የድልየካ እዚ ከዓ انتايو ابي انفست تقبر تخل انت عدلات الله بين بينك تكدو تخل انت مقبار يدلي انت يدليك نعو جايدنس تقبر اب غزا ناي غزا انفستمنت ديو اب تكنولوجي ديو اب اندستري ديو اب معدن ديو اب هفت عساديو حجز يدلي كم بدما ايكونوميك اوبنينج ስለዚህ ነትዘሉ ሕፅረታት ብኸመይ ክንሰግሮ ንኽእል እገዳ ክለዓል ፀቕጢ ይግበራሎ ትምኒታትና ኣሎ ግን ከመይ ጌርካ ነቲ ካልእ ቴክኖሎጂ ናይ ክሪፕቶ ቴክኖሎጂ ድዩ ካብ ኪነ ስዊፍት ድዩ ካልእ ናይ ቻይና ፔመንት ሲስተም ድዩ ፊንቴክ ድዩ كل عينات መንገድታት ንኽንጥቀም ክንፅዕር ኣለና ከምኡ ድማ unified vision let's build a nation that reflects the loyalty and sacrifice of our people ከምኡ ድማ ሓበራዊ ራእይ ክህልወና ንዓይ ንዓኺ ጥራይ ዘይኮነ እቲ ስኻ ትገብሮ እቲ ስኽ ትገብርዮ ንሃገርና ዝጠቅም ንህዝብና ዝጠቅም ነቲ እቲ መንግስቲ ናይቲ ሃገር ናብ ክበፅሕ ዝደሊ ዘሎ ናብኡ ገፁ ዝወስድ
حرشاتات كما عبلت الدلو كما يجيرهم أبي بوتاتات كسرحي يقولوا تعينت حرشاتات يزدلي تعينت ماشينرتات يزدلي تعينت كامباينتات يزدلي نزون ممرحية اليوم تزبد ما لو من تزي قبر دحر خلت عامد قبر خل دحر سلسة عامد قبر خل نزد ما قايد أنا شيء اليوم تزبي نزن تجيري دماي تداليو وتسيتاو سرح كبر زغل to the government to Eritrean government منكسر ترى أنت إذا اعتزلوا the people are ready the skills are there the money is there the ideas are there زي منكسر ترى ما تاني ولا لنا تزبد دلونا تعلو ريالنا ጸጋታት አሎ ክእለት አሎ ትምህርት አሎ ክእለት አሎ ሃብት አሎ ገንዘብ አሎ ካፒታል አሎ ሐሳባት ድማ አሎ ካብ ህዝቢ ዝመጽ ሐሳባት እገዝ አሎ ኩሉ ዓይነት ቴክኖሎጂ ዝፈልጥ እዩ ስለዚ ንኤርትራ ዘለዋ ጸገማታ መፍታሕ ሓንጎፋ ይልክ ሕግዝ ዝኽእል እዩ መንግስቲ ግን ዘድሊ መንገድታት ክገብር ኣለዎ ነቲ ሓገዝ ንምርካብ now all they need is access don't let this historic energy go to waste እዚ ኩሉ ተሰሪሕሉ ዘሎ ኤርትራ كسري بلا كالتيفا حنقو فايلا كابيتالايز تقبروا كتكملوا لها bottom line مودتا Eritrea silent revolution إرترا أبتيفي كتريو زي تغل أبكالو كتريو زي تغل إرترا فلو عين التاريخ سرح زل هجريا بمبالغ قليتها سلزي نغالوت أفريقيا عاب النتيو سلزي no TV commercials no PR gimmicks just loyal educated driven citizens who never give up on their homeland let the world watch in awe this is what true sovereignty looks like لازم يالله غزات صحفتي أبزح سفكت بس حلوة السوشيال ميديا فايرال تقينا نيرترا عاب مخصوب زلويو سلازي أزد نريو زلنا أنا بحكي أبدس بالمومنت تقينا زجبر كويو نعي تسنا بلني زجبر كويو نتفنا حدش دعلو كل ما نزي فيستيفال الزينة أمريكا ناي كاليفورنيا ليتم عالتن زجويو خمس دخم كملو ليتم عالتن دسعر كملو بلوت سرخون سرح زجبركم شمكم أبقى دايمت سؤالكم كم من مخانكم زي فلتناكم كله تتجبروا we are proud of you نزخ تجبروا ليتم معلتن كندي ساعات كندي energy كندي ساعات أفسيسكم ليهم سلزي نتنسخم زجبركم مسرح أملاخ بعد صفايف دخم نزح هجر بزح سبالو شمو داي فلت من غيرو من مخانون زي نجر ليتم معلتن زجويا لا سبالو I hope أملاخ نتبحبو تجبروا بخاله من قد كم تكحاسي كبركم نابلكم حجنا بكالارس خالفه محلافا قلنا زانا تيفاني كبيدو نيزل حق هذا معلتني تيفن حدش حنت دسيت كابتن معتنا يا إرترا حنت دسيت ناتا كامبانن خد جبرك في كذا لا يزبرقتيو حنت دسيت ناي توريزم غيرا ولا شم زي بلند دسيتاتون كل وناس لزخليهم تيفن حدش تبهال وانت تلو تخون سلمتاكم بلاكم الله بزحات دسيتات كم دليتا كابكال عالم كتجز تغليها لذي إرتراوي سلزخونات أبي إرترا هوتيلات صرحلو دز هذا ريزورت خد جبر الدلي هو هباي خون and we would be very happy مخنياتو حدش energy حدش كابيتال حدش انفستمنت كتمت علنا إرتراويان قل بكل يوم زخرعنا عنه اسكي نابكالار اسكي سجركو زي ما سمعوا لي ኤርትራ ሉዓላዊ ሀገር ናት በግድ የኢትዮጵያ አካል እንድትሆን አንፈልግም መብቷም ሀገር መሆን ኢትዮጵያ ሉዓላዊ ሀገር ናት የባህር አክሰስ ካላገኘች ግን ሀገር መሆን አትችልም በእነሱ ወገን ደግሞ መከበር አለበት እሱ አብሮ ለመኖር እዚህ ቅድመ ምርኣይና ሓንቲ ነገር ከርየኩም ደልየ ኣለኹ ኣብ ድሕሪት እውን ድሓን ዝትሪእዎ ፀናዕኩም ብዛዕባ ልውላውነት ናይ ሃገርና ንኤርትራ ልውላውነታ ንምትፋር ብዙሕ ተዛሪቡን ፈኪሩን እንድዩ ኩሉ እቲ ዝገብሮ ዘሎ ግን ንዓና ንፀጋይ ዝኾነና ዘሎ ንክፋ ኣይኮነን ስምዑ ብዚ አርዕስቱ ለኤርትራና ለኢትዮጵያ የሚበጀው ጦርነት ሳይሆን ለዘላቂ ሰላምና እድገት በጋራ መስራት ነው ሲሆን ኤርትራውያንና ኢትዮጵያውያን የሚያጨቃጭቀውና ሁለቱን ሀገሮች ወደ አላስፈላጊ ጦርነት እንዳያስገባ የተሰጋው ጉዳይ የባህር በር ጥያቄ ነው። በዚህ ጋራ መድረክ በግልጽ መነጋገር ያለብን ጉዳይ የኢትዮጵያ ጥያቄ የባህር በር መውጫ አክሰስ ቱ ዘ ሲ ነው ወይስ የባህር በር ባለቤትነት ፍላጎት? የባህር በር መውጫ ከሆነ ጥያቄው ሁለቱን ሀገሮች ወደ ጦርነት የሚያስገባ አሳማኝ ምክንያት ሊሆን አይችልም። በዓለም ዙሪያ መቸም ኣብዚ ቻነለይ ኣብ ዝሓለፈ ዕለት ክልተ ናይ ምሸት ተገበረ ሓደ ኣገዳሲ ፅምዶ ክንብላ ንኽእል ኢና ምሁራት ናይ ኤርትራን ናይ ኢትዮጵያን ብሓደ ኮይኖም ዝገበርዎ ኩነታት ነይሩ ምናልባት ተኸታቲልኩም ክትኮኑ ተስፋ ይገብር
حجي نزيا زربازيا كزارب كله نتاني دكتور ماتيوس ملسيلن ديك اسمعكم مجمريا نابت تحستو just general overview كبكم موراتنا إيرترانا إثيوبيان كما يجرون بحرك سرح يقولوا كما انت عين سرح كسرح يقول نعون زملكات يوم تزاريبهم زلو مستناي افتقى بحرز بحالون بسفيحو تزاريبهم اليوم كابو غني إيرترا دكتور جبري تسفا جيورجيس كمون اتو جرماي حيله كمون دكتور ماتيوس ولدو تساتيفهم نيرم I think يوسف ياسين إيرتراودي إثيوبياوي أقاطعمي تاناتو كفار حليفاتنا يسمعكوان مغنياتو ملو معالتا بكمبيوتر سلزو عالكو خلو سمعي كالكون كي كانت لن بليس عرموني بنيا بيتهم كالو دما نعمل زلك ديو كالوت إنجنير سولومون يا كالوت ونيروم أبزي زيلو أندركاتشو تسجي نيروم زحت نيروم يوم كابزو خلو أنا بحرنيا 50% و 60% يسمع 100% يسمع قبلك ما يكلني هذا كوميدي مسمعي إذا سكفنونا يكون أنكو أدي يكونه ولا قلي يكونه أبي تمرتونا يتمهركون حنت عمت يشتك ولا خلوه حنت عمت تمهير قدامي كفلي أقات عمي شعبية إيرترانات نتاسل زرها بدما ندعري تملس تباهلنا قدامي كفلي شو أي جميرة توم نعم حرنيات الواين برنن أم حرنيات سلز قدلن دما زمار رولنا قريب لي أم أوكي جن بعبيو إذا استجبره زرب بتعمل مساطينيو unfortunately زمس حزب إيرترا محرنيا سلدي سمع كم دما ناي مهورا زربا داي مسمع كبحر سلزول حرة سبنا سمعوا يكالون أب channel لكم كيتكم سمعوا في اللي تا part 1 زعبا مصحف ناي أتو ألم سجد تسفاي تا an African quest for an حمتي مصحف صحيح له تعرف ساجي خيجاجة exactly ذكركونا له جل عينة ريفيو يتوهيبوا تمصحفتي هذا بفلاي انجينير سولومون قبر سلاسوس قبرو بيمان لعل زلو تبوغ زغون الريفيو يهبو ولا قا حتوتات العلن نغفيتا ويون ناتو قال نغرات الإيلو تتزاربي تبوغ زغون الريفيو كم زهبه ريان يركالوتون كومو سلازي تمصحف amazing هناك لعلي الشح فوت نوت صلوا سفي زغون ريسيرش تخايدو لايلو قال يتوا كالوتون كم قال يتوا ما تمصحف ريماركابل اكسال جاي بكون له كم ببايا جنانه كم عينة هيستوري بيس لزد ليني أقادمي أجزير رقم كلان سلزد اللغة so back to the topic حجي زيادة ربا حجي تزارباك زارب كله إيرتراويان حواتي سلزخونو أياتاتي سلزخونو وجناي سلزخونو نكنو دم قديت علني جن نخمي ليكم كنز قبراز اللغزيا دكتور ماتيوس زهبوت أبصاب دكتور جبريت شاجيرجي زهبوت أبصاب كمون أتو جرماي حيلة توب دبلومات زهبو أبصاب نعيت رادي كنا نتوم إثيوبيا ويعمون حنن زبلينيرو this is not an exaggeration كتكم سمعوها نايب حتى ثلاث يوم ببوا جنوم زهبوا حبريتا incredibly powerful يعني دكتور ماتيوس كم يلن facts اجيك اسمعكم اللي يخصم عود تقولهم ابي احمد كما يجروا نبص اتفقوا يخي كم زلو تبتي evidence fact numbers هذا بحدا IMF World Bank نبي وصلوا ابي احمد ككسع كندي delusional حوتاتن سمغانو fact كم يلن نتبي evidence based حتى انا يفتق بحر تبلوز لهم اتو دكتور جابرييل تشاجيرجسن كمون اتو جرماي هايلن كم يلن every نتبي ولو نتي فدريشن دو كونفدريشن دو جن عفريت دو زبهل الا على مخانون الزخا بسمعيت حسوتنا قال ده يكون دبلوماتيكلي سلمنتاي غزيو كم زي يكون زعبا فدريشن زعبا كالا عينت اسرار حق سرح مجمريا مسرتاوي قطباوي ركب تلكايو ናይ ፖለቲካ ግዘፍ ኢሎም ኤርትራውያን ብዙሕ በሰላ ዘለዎም እዮም ምናልባት ህዝቢ ኤርትራ ብብርጫ ድሕሪ 50 ዓመት ምስ ኢትዮጵያ ብሓደ ክንሰርሕ ፀገም የብልና ሉላውነትና ዓቂብና ከም ኤውሮጳ ሕብረት ዓይነት ዝምድና ክንገብር ኣይንደልና ክብል ይኽእል እዩ ምክንያቱ ኤውሮጳውያን እዚያ ከረዳኩም ፅቡቅ ገይረ ጀርመንን ፈረንሳን ክልተ ሰለስተ ግዜ ደማዊ ኩናት ቀዳማይ ኩናት ዓለምን ካልኣይ ኩናት ዓለምን ጥራይና ንፈልጥ እምበር ልዕልዩ ተዳሚዮም እዮም ሚልዮናት ህዝቢ ተቃቲሎም እዮም ሳቶም ብሓደ ይሰርሑ ኣለዉ ስለዚ ኤርትራ ኢትዮጵያ ብሓደ ክሰርሕሉ ዝኽእሉ ኣጋጣሚታት ኣለዉ ቅንዕና ብኢትዮጵያ እንተሎ ኣብ ስምዒት ኮይና ንበር 30 ዓመት ኩናት እኮ ቀልጢፍና ኢና ምሶም ክሰርሕ ጀሚርና ስለምንታይ ረብሓ ስለ ዘለና ቀዋሚ ፀላኢ የለን
قوام فتاوي يلن قوام ربحات راي زلو كل نجر غيري ስለዚህ ምስ ኢትዮጵያ ንምስራሕ ፈልጥዮም ኣነ ኢትዮጵያ ዘለኒ ተሪር ዝኾነ መርገፂ ዘለኒ እዚ ኻንታይ ማለት እዩ ሳቶም ቅንዕና ስለ ዘይብሎም ቁኑዓት መራሕቲ ስለ ዘይብሎም ተንኮለኛታት መራሕቲ ኣብ 4 ኪሎ ክሳብ ዘለው ንሳቶም ምስራሕ ሓደጋ ክፈጥረልና ከም ዝኽሪ ኢና ኣለና እዚ ማለት ግን ኢትዮጵያውያን መርሕነቶምን ኣካይዶምን ተቐይሮም ንሳቶም ክንሰርሕ ኣይንኽእልን ማለት ኣይኮነን እቲ ዘረባ ግን እንታይ ኢሎም ኣብኡ ደረጃ ይበፅሕናን ኣለና ገና ኣብዚ የለ ኩነታት ከሎ ብዛዕባ ፌደሬሽን ዶ ኮንፌደሬሽን እናበልኩም ነፍስኩም ኣይተሽክዑ መጀመርያ ሃገርኩም ኣትሕኑ መጀመርያ ህይወትኩም ምርሑ ሃገርኩም ኣብ ሰላም ግበርዋ ድሕሪዩ ፌደሬሽን ዶ ዋላ ኮንፌደሬሽን ክትብሉ ትኽእሉ እናበሉ እዮም ተዛሪቦም ስለዚ ነዛ ቪድዮ እዚኣ ነቶም ኤርትራውያን ብፍላይ ፕሊስ ኣብዛ ቻነል ከይትኩም መጎስ ሃብውለይ ናይ ብሓቂ ዝግብኦም እዩ ሓፍ ኢልካ መጎስ ዝግብኦም እዩ ህዝቢ ኤርትራ ውሑድ እንተተባህለ ውሑድን ብርኩትን እዩ ኣይት ትመርገምሲ ውዑግ ሓንቲ ዘረባ ኣብ ትግርኛ ሕጂ ኣይመፀት ለየና ኣላ ኣይትብዙሕ ዘይኮነ ትመርገም ኣይትርብሑ ትመርገም ይብሉ ተዲኹምሎም ኣይትርብሑ በዚሕካ ርብሓት ተዘይኮንካ ቁም ነገር ዘይብልካ ተኮይንካ ይመርገም እምበር ምውሓትካን ምብዛሕካን ኣብኡ ይኮነ ዘሎ ትጣቋ ስለዚ ካብ ውሑዳት ዝወፁ ኩሉ ግዜ ዘኽርዑና ኣብ ኩሉ በዳይ ኣብ ሆሊውድ እኮ ስቴፋኒ ሓድሽ ሓንቲ ላትና ሰለብሪቲ ንብላ ኣለና ቅድሚኡ ድማ ኣብ ሰለብሪቲ ኒፕሲ ሃስል ነርና ነፍሱ ይምሓር ውሕዳትን ብርኩታትን ኣለውና ክንብል ከለና ድማ ዝርከቦም ከመይ ገይሮም ንኤርትራ ኣብ ዘድሊ መድረኽ ንቕድሚት ንምምፃኣ ዓብይ ኣበርክቶ ከም ዝገብሩ ኢና ሪና ስለዚ ኣገይነ ደጋጊመ መጎስ ክቦም ይደሊ ምክንያቱ ዝግብኦም ስለ ዝኾነ 700 ሚሊዮን የሚሆን ህዝብ ያላቸው በአፍሪካ ደግሞ 16 ሀገሮች 30 ከመቶ የሚሆኑት ኢትዮጵያን ሳይጨምር 365 ሚሊዮን ህዝብ ያላቸው 15 ሀገሮች የባህር በር ባለቤቶች አይደሉም እነዚህ ሀገሮች ዶክተር ገብረሕይወት እንዳለው የዓለም አቀፍ ህግ በሚፈቅደው መሰረት ከጎረቤት ሀገሮች ጋር ባደረጉት ስምምነት ይመስላል አብይ አህመድ የሰላሙን አማራጭ ወደ ጎን ትቶ የሱን ላላው ግዛት የሆነችውን የአሰብ ባህል ለመንጠቅ መሞከር ይህ ህጋዊ ብቻ ሳይሆን ሁሉም ወንድማማች ህዝቦች ወደ አላስፈላጊና አውዳሚ ጦርነት ከማስገባት ከፍተኛ የህይወት ዋጋ ከማስከፈል በስልክ ሁለተኛ የገባችሁ አላችሁ መሰለኝ ፕሬዝዳንት እስሚያቅ ማመዛዘን ይጠይቃል የተነሳን ጉዳይ ሰፋ አድርጎ ለመመለስ እንዲያመች ሁለት ጥያቄዎችን ላንሳ የመጀመሪያው አብይ አህመድ ከኤርትራ ጋር ላሰበው ጦርነት ከፍተኛ የፖለቲካና ኢኮኖሚ ቀውስ ውስጥ እያለ ወጪውን እንዴት ይችላል ማንስ ይሸፍንለታል ሁለት ኢትዮጵያ አሁን ያለችበት ኢኮኖሚ ቁመና ምን ይመስላል እንታይ ዝብል ዘሎ አብይ አህመድ አንድ አርበራ ከም ዝኾነን ብሕፅር ዝበለ it's a very interesting speech ናይ ዶክተር ማቴዎስ ናይ ብሓቂ መሳጢ ነቶም ኢትዮጵያውያንን ሃነን ኣቢልዎም እዩ ምክንያቱ ብጭብጢ ዝተሰነየ ስለ ዝኾነ ሓንቲ ካብተን ኢትዮጵያ ኣብ ከመይ ኩነታት ኣላ ነዚኣ ጥራይ ሰሚዕና ክንሓልፋ ኢና ኣሚን ክትሓልፎ ማን ከቢድ እዩ ትዘረባ በይኑ ኣብ ቻነል ኣውሪደልኩም ኣለኹ ካልእ ግዜ እውን ብዝተፈላለየ መንገዲ ከውርደ ንዶክተር ማቴዎስ እውን ኣብዚ ክዕድመ ሓደ መዓልቲ ግዜ እንተረኺቡ ሕራይ እንተይልና ማለት እዩ ብርግፅ ኣዝዮም ቢዚ ሰባት እዮም እዚኣቶም ከምኡውን ኣቶ ግርማይ ክዕድመየ ዶክተር ገብረ ንኩላቶም ክዕድመ መድረክ ተፍቂዱ ኦፍኮርስ እንሳቶም ፈቃደኛታት ተኮይኖም ማለት እዩ ለሚለው አንደኛ የአይኤምኤፍ የማስታገሻ መድኃኒት በግዴታ ለመዋጥ በተገደደችበትና የቤል አውት ፕሮግራም እንዳታሰበው አጥጋቢ ውጤት አላሳየም በተባለበት የዶላር ምንዛሪ በባንኩና በጥቁር ገበያ መካከል የ40% ከፍተኛ ክፍተት ባሳየበት የማዳበሪያና የቤንዚን የኤሌክትሪክ ድጎማ እንድታቆም በተገደደችበት ኢኮኖሚያዊ ቀውስ ውስጥ ገብቶ ህዝቡ ከ30% በላይ በደረሰው የዋጋ ግሽበት በተማረረበት የመንግስት ወጪ ለመቀነስ በትምህርትና በጤና ሴክተር በጀት ላይ ከፍተኛ ቅነሳ ባደረገችበት የመንግስት ገቢ ለመጨመር በተለያዩ ንግዶች ህንፃዎችን አብይ አህመድ አከመይ ዝበለ ሽግርን ዓዘቅትን ኣትዩ ከም ዘሎ ብሰንከቲ ናይ ቁጠባ ሽግር ኣብ ልዕሊ ድቑዕ ይኹን ኣብ ካልኦት ዓይነት ድጎማታት ኩሉ ጠጠው ኣቢሉ መናብሮ ናይ ህዝቢ ኣብ ሓደጋ ወዲቑ ዘሎ ናይ ወፃኢ ሸርፊ ፀገም ስለ ዝኾነ ናይ ብር ዋጋ ንቁልቁለት ብሻትሻይ ማርሻ ኣብ ዝኸደሉ ዘሎ ብሰንኪ ሕፅረት ባጀትን ገንዘብን ደኳትር ናይ ሕክምና ይኹን ናይ ካልኦት ፓብሊክ ሴክተር ዝሰርሑ ዘለው ኣይንኽእልን ኢና መናብሮ ኢሎም ኣንፃሩና ተላዕሉ ከሎ ወላ ሓንቲ ክገብር ኣብ ዘይክእለሉ ዘሎ ብዙሕ ጭብጢ ኣብ ርእሲ ጭብጢ ዘርዚሩ
إذا هاجر زيا أفكري زلا أيكونهم كينات كتجبر نبعلا نخندي كتكسر تخل نزبل حتى كتشوف حتى يقدر في زلو لك ناس هان سوز بلا زلو كالوت إثيوبياويا نابي وسيدهم ماز خم زلو سنهي لخجل سالكم and so this is one of the most interesting مزيا زربا غدي ما أبقى قبلها زلو زنبركيه أبدهريتهم قبلها كبرات إرتراوية نزي channel تكاتلو زلهم مهورات بفلاي تمرت زلكم مع بعض جازيت النت بولن تا كتحجزوا تدليو أب انترفيو مكيات كتحجزوا تدليو بجاهم توكسوني مغنياتو أنا بزوح نجار كبرنا تقال خلو بسنكي على سبب سلزقهم كده خاب النتاج سلزلو كجبرز جباني بزحات مهورات أمسي خابزي انترفيو عم كبار تم فيديو مسجبر كده حريو إنرجي حيلي ود سدرا خاص لزلو نوعم كعلى سلزل اللي جزيه سنو اللعب سلزي كالو سبات كتحجزوا تدخلوا عبز الشانل جزيه كترعبوا خلوه كتبركتوا تدليو انترفيوز مس عبيت مهورات كتجبروا تدخلوا كتجبروا تدليو كم عينت بحجزوا لكم كم عينت تدخلوا زلكم بليس واتساب شمكم من ناتكم حبريتان هبوني بنسخاتكم تمرحوا بروجرامات كل خلي بخنياتو أنا والفل لأن نيزبير ترى نتزبي عقمين خبر كتلو دليت بحكي لنجن أبو سدرا سلوزقونكو إلا سب سلوزقونكو بعد حزرتات يزلني لذي الحزرتات كجبرز جبو زي جبر بزحنا قرالو أينو بزحات ساعات كم تقيموا بزحات مهارات انترفيو كبر تقولون انترفيو قلنا كبيدي بزح دخامي زليو قالوا انترفيو نخجبروا ولا حتى يجبروني صغير لهم كبر سويهم زحات أنا بزور ريسيرش بزح من دلوات كجبرس لذا حتىني قبل اللي تزجبر سرح ناخبدني عبيت مهارات انترفيو كجبرس جبوا من هاللو غلو بسنك تخام النتائج تفلغ لذي أكم زعودة كتعجزوا تدليو أقمز لكم توكسون حضرا كتبيكم جي اللي ربيت هبتني عالم كسجري إذا فيديو جن كيتكم زقبع كبري زقبع مجوس حفولة يخم هبتا يوتيوب channel علاتكم نبحكي دس بلتنا فيديو أبكالك زيهم كم ساعة مهارة حسوس لزنا بري. Says the United States is moving 2 nuclear submarines closer to Russia in a response to what he calls provocative statements by their former president, Dmitry Medvedev. Here now on the rising threat level, retired four-star general and Fox News senior strategic analyst Jack Keane. General, welcome. Glad to be here. So it is not often that we speak about the movement of our nuclear subs. How significant... دونالد ترامب مس راشا زلو مفتات عب حدقنيا درجة بتحكم زلو يزنقر زلو كلت نيوكلراوي سابمارينس أنكساقيسو خم زلو يزنقر زلو تعالى عمادما مس راشا زقبر زلو مفتات ناب حدقنيا درجة كم زبسهن زيوم كلت يوم حيل تادما نابي قصم كخديوم مغنياتو سفع زخوني Hamas is resisting. Significant of a threat is this, or a warning is this to Russia? Yeah, well, I think you got to look at it in the context of what does Russia do here. I mean, Putin and Medvedev, who's his vice chairman, deputy for the Security Council, and he was a stand-in president for Putin back from 2008 to 2012. All during the entire length of this war, now in the 42 months of the war, periodically, the both of them have. The U.S. President, Donald Trump. بحفشا كم بريو زلنا زي قداي زي تقداينا يوكرين كوينات كي تودو خلو أمونغ راشان أمريكان أبي ناي نيكولار مفتات كي تغيرو خمزلون راشاون نفسو زخالي نيكولاراوي مكس خاصات تقبر كم زلنا. And we didn't think it was appropriate, so I have to be very careful. So I do that on the basis of safety for our people. A threat was made by a former president of Russia, and we're going to protect our people. Our sum of aid is exact. It's essentially started with Dmitry بحفشا نريو زلنا كونتات نايزن كلتين هاجرات التمفتات زيت ندفريف زبال أمونغو زيوم هاجرات زلو مفتات نبكال درجة كيت عبسك عاد فتيرو لاب زلو مدرخينا زلنا سلازي أمريكا زلوا كونتاتن زلوا بدهوتاتن كم معلتنا معلتي إن عبيه كم معلتنا معلتي الناس انكري خير علو وتصيت نايزو كل زكبر زلا كايدا دمنتاينا نبدلنا وتصيت نايزيو أمريكا محجة خدز نبرت عندها كل قديفة بس مع ميلا من قد حيزان خالو تقرات أخبيرة دبلوماسات قبر كم تخل تقدر له مدرخاتها لكن بالكلنا أبزيرو تبقيسنا يكونن هينو زين كنت عبيت حقرات كفاتة تخلوا شجر كم دفترنا عالم نفلت يناقن أمم جونز لما فتات جن حقرات كم بعليرترا عبر بحيز اللو سلمتاي أمريكا تقاصر عالم أمريكا دليت الناقبرت قدف زبلا زنبرلو زبلا أبزينا برلو مدرخ إيرترا بزواجا كفيلاتو ليه حجز بتسحزلو من إيرترا سعرن من إيرترا كنتاتن ديكونه اتزخيا زلا كايدان إيرترا زربح مدرخ يدفتر زلو إيرترا دما نزي حجز زلو كنتات
مزميزا كتقملو دبلوماسياوي قسقاسناتا نختسالت نختقملو زبالة عدليو تسفان قبرا منغوزين هقرا زولو مفتات نبديت دليا مازن كيدو نعلمنا أبزعبي الشجر كيوزا سقاتا لنا يقن بتقين بتي نحنا فرينا كنقيرو نخل نقري يلن تراي نفسه كف مدرخ نسخا خد قيرو زي تخل تخينكا كتقملو تراي زلكا إيرترا دما كتقواهي تراي زلوا نايزوم عبيت حرامز نحت حدوم كتقامة تخلو إيرترا بزقمتا أبقو عزم عباليان ناتا دبلوماسياوي ودنا كتقبر كتكلالوا تسفان قبر دما أبديت دليا مدرخ أي كيدن دونالد ترامب دما إزت رايكون زبوت هدراوي كون كله بخالي من قدس قبر زولد ما نرى. There was a time when trade diplomacy was subtle, quiet negotiations, tariff tweaks, and the need for formal notifications. In 2025, trade diplomacy wears a red tie and posts tariffs on Truth Social. You know who I'm talking about. US President Donald J. Trump, he's launched a global trade war and no one is safe. Allies, friends, partners, and enemies, the world's economies are learning it. أب مسرع شاب ناني كلرن ساماريناتن كفرار كلونتن استرفها قراد ما بنقدر غير دونالد ترامب بقلتي نهاجرات متشفشاف معلتاوي هوبينا تخين له أبزنز كابلة حدا ورعيشهم من إسرع حمشان جميرو نقلين بإسرع حمشان نقلين سلاسان شات نقلين بعصرت حمشان نقلين بتعريف نزا علم زقا بيلوالو ستاك ماركت نتحت وريدو كريبتو نتحت وريدو قنيو انتخونه جزياو مخانو كل نجر أبرق أكمل لسيو حجرات بتن إلن من قدن كفلتين قليل تحريمان قليل تشوفين الشيلن خدين مش تشاينا كسب حجدي لا يقبرنا لوجن نتشاينا كم كفررها كم زي كل ترجينا له بتونكو زحزن كفالة بزي نايروبا تراي سمعوه. Between Europe and Russia, and can you mend that bridge? Can you go back to how it was? At least it should. I don't know what it should. It should go back as it was. You know, in Europe, the competitiveness was based on a very simple structure. Cheap raw materials and energy from Russia, sophisticated technology in the West. Combine the two, and we were competitive. That's a great model. Yeah, but okay. President Hungary زي أوروبا مس راشا زلوا زمدنا ندحريت مليسا أبصبغ درجة خد جبرو تخلدو يكال دخوني لهم يحطوا له زم جازيتنياتات انتهي بلا مالو أوروبا جدا مس راشا زلوا شجر كتفتح اللوا معناته أوروبا تودا درنتن أدمعنتن زلنا تكنولوجي كاوبيس حسور ويون وتسيتاوي معروي زخونه ناي ندادك قرب ناي صعد قرب كاب راشا وسيدنا نعو تتكيبنا هنا تودادرت نخون بزين السوق أبداغنا علم تودادرت نكون هين خلينا وخلا زراربا نسن تزيلي كاسينا مماتنا يترفني زبلهم زلو سلازي أوروبا مدحان مصر راشا زلو زمدنا كأره تراي دي كونه صبغ دي كونس قديتا يكون زقبا نابله مزوزحات كونسرفاتيف جورناليستس ترخيبو زقبرو انترفيو أبزح زعبا ستتن زعبا كالن أوروبا بفلاينا تامرحينا أوروبا كوميا لنجيرو زداغمان زيز أرفان بتغين بتغن أوروبا زلات مدرخ بخالو تكون زنعاد مدرخ كم زي كوني زنقر زلو كل سبب ما نتكونتات بصبغ عيني كتب متخم زلو ينا نرزلنا كابوتيلنا نبكو تباقزنا كنساقرينا مجمريا اسكزيا كبكم نبزو حساباتهم كتمهر تخليا Coffee for $5.50. You go to work, you spend $15 on a sandwich. What are you, an idiot? It costs you 99 cents to make a sandwich at home and bring it with you. You start to add that up every day, it's a ton of money. Most people, particularly working in metropolitan cities that are just starting out on their job, making their first $60,000, piss away about $15,000 a year on stupid stuff. زتري ودلو مستر واندرفول دبال حدا عبي بليونيريو اسكنتاي لي مخروم على نتسب وطبخا خطرت دليغا افقود دكان كيتكا ساندويتش مغزا ابزو خالف كانو نغو كاب ستاربكس تي كاب كالبون غزي خامخات قوم ነገር ወይ ከመዕ ባለድ መስለካን ተሎ ገና ናይ ገንዘብ ነገር አይተረዳካ እዚ ዘረባሱ ዝብሎ ዘሎ አነ ካብ ንጉስ ካብ ሰሚዐ ብነፍሰይ ወንዝ ገብረ ዝነበርኩ ያነ የስ ሓደ ግዜ ደስ ይልካ ቡን ክትገዝእ ትኽእል ኢኻ ንጎ ካብ ስታርባክስ ዘገዝእ ይርያና ወላ ደቀይኩም ይብሉኒ ካብ ስታርባክስ ክትገዝእ ይብሎ ካብ ስታርባክስ ክትገዝእ እንታይ ስለ ዘለካ እዩ ቢዚ ካልእ ስራሕ የብልካ ካብ ስታርባክስ ኦፍ ኮርስ ቆልዑ ስለ ዝኾኑ ይገዛሎም ያነ ግን ልምዲ ከኢኮኖሚ ግን ኩሉ ግዜ ዝቃለሳነ አለው ሰባት ከምዚ ናይ ስታርባክስ ገዚኦም ይርዮም ይኸማን ምግናን ኣይኮነን ዓቕምኻ ምፍላጥ ኣገዳሲ እዩ ምናልባት ሎምን ይሽተ ያለኻ ይርዳእካን እዩ ካብሶም ኣብ ዊኬንድ ገለብ ስታርባክስ ኬትካ ሻሂ ምስታይ ድያብ ካልእ ፌር ኢናፍ ኣነ እውን ገብረ ንግሆ ካብ ድኳን ገዚኦም ዝኸዱ ግን ይርየ ኣነ እንታይ ማለት እዩ እዚ ዕብዳን ይበሃል እዚ ፅባሕ ንግሆ ግዜኻ ምስ ከደ ጠፋሽ ኮይንካ ባንክኻ ዋላ ሓንቲ ዘይብሉ ሽግር ከይመፀካ ብኣጉ ተጠንቀቕ ብሉካ ኣለዉ እቶም ቢግ ቢልዮነርስ እሰይ ምኽሪዮም ዝቡኻ
بغير ما كتم عوتا سبات تنقعاتي ما بجنزب اتزي فلت سما بزحت جزي اتبتحت زولو سبيو هاي ما نقبر نحنا نمكر لنا قرف نبلها لنا خينو كنبلا نخليها يلن. We go. Bitcoin was under 8,000 earlier today. Buy it. Regardless though of the drop, if I said to you Bitcoin dropped to 5,000, you'd say buy it. Buy it. Because here's the thing, the daily price of Bitcoin doesn't matter. It's been alive for 10 years. In every year, other than 2015, it's أبيني رزق بحال كله أنا ستعمي أذكر منيرة شو من تشح كلاس كاب شو من تشح ناب حمش الشح مسوردات جزو وايلوم كل جزء جزو بيتكوين اللي عليك خيط واجاي بلا منيرو شو من تشح كلا لو ميتن عصرت أرى شو من تشح كني أنا بعصرت الشح مسور عصرت 400 مسوردات بزوج أجمع بزوج أو كنسمع كنينا buy the deep سبلوخاتهم زفلتو جزايهم زفلوها كل جزء. It's made a higher low. The market cap has grown every single year. Every fundamental indicator of Bitcoin, usage, wallets, block size, transaction size, number of transactions, every single one, hash rate, making new highs. All of the indicators of the network and the network value are rising. The price of any asset fluctuates. Let's take Amazon. Amazon's been a public company for Bitcoin to be successful. When you hear the Bank of Shanghai is rolling out a Bitcoin ETF, custody to the Bank of Shanghai, you would say, that's great. That's going to give access to Bitcoin to 1.5 billion people in China. Every year, including this year. Anyway, Zitri was a لهم مغري قد ما خندي عمتات استبح عليه. It is also true today. أنا كل جزء زي مخرجكم زاد اللي مسنعت غيركم بتنقاقة نتي سقم توصلوا. This is going to go ناب $1 مليون كتكيدي أزبلو بزحتيو بزحت كيلا تقولوا لا ديكونسي sophisticated engineers بcalculation زبصحوا مدام نبتاعيو عبيتي investment advisor سبلويو ترى سب زبلو يكونن هذا سبب إيميل تايل صحيح اللي بجاخا من ذاك سبات جنزبي investigator من خدو حتى أتايتم حرمي لني الحين I hope زحت يسمعوا خانو خانو نير تراويان حب خطر يخلو ترى حتى أتنتحرز خون كينو كالوت علامات أيهوداويان كم دليتهم ناس جنزب بجنزب نعلم شبدأ على قبلوا خلوه جنس كزخون دحرو خينو ناتكا سبكت نعايز ملكت هيكونن my friend بس I hope ناتكا سلوا حبرة سبنا سورة يسددن زبي سبت عيرو تمهيرو نقدمي تمزة كتبو نقد لعلن تقده تحس أجماله جل سبات الله كل جزء تقصنا يقدس مسحفنا تقصو نسبات حتى تمهار بقط أبان خي عبيز بلو سبات الله I don't know أنا ناتي بلف سبات عقبن ترخيبهم كتبان ترخيبهم نخالو سبات كرودو يخولو لنفسهم كوينة من صدرهم كون يخولو زبل امنا تعلني كابد في الله تحساس بازر لكم نعاكم يزم الكتقن حدا راهم كم زيوم عين السبات كشكوعكم عدل هاي تحبو حجي نابتنا يزوباناكم اللسي please invest كبرو don't miss this opportunity every day كذا هاخركمي دحر عامد دحر غلطة عامد قد كسعك لكم ينتهم زي قبركم حجي نابتنا የኛ ጎረቤቶች ማወቅ ያለባቸው ኩሬና ሐይቅን መለየት ያስፈልጋል። ኢትዮጵያ በትናንሽ ጠጠር አትታወቅም። በትናንሽ ጠጠር አትበተንም። ኢትዮጵያ ትልቅ ባህር ናት፣ ትልቅ ሀገር ናት። ይህን መገንዘብ ያስፈልጋል። ሲፈልጉ እንደሚያውቁ ማሰብ ጥሩ አይደለም። ኢትዮጵያ የሚያውቃትን ተከላክላ መልማት ትችላለች። ትልቅ ናታ። 30 ሚሊዮን ነው ለምን ከተፈራራሉ لمن كتسانابن لمن كتبحر لمن كتاتك عشلاوي ህፃን ከምኡ ክዛረብ ኢልካ ትሓስብን ኢኻ ዕሸላዊ ጥራይ ዘይኮነ ህልማ ንቕድሚት እዩ ዝሕንኽ እዩ ዕሸል ከምኡ ክገብር ኣይኽእልን እዩ ነዚ ሓሶት እዚ ንርካሽ ሓሶት ክንዲዚ ኣኻኺብካ ፀሓፊዩ ፈፂምካ ስግድግድ ዘብል ባህሪ እዩ ጠባይ እዩ نحن 130 مليون هنا لمن كتف بحفشة كم نريد لنا أبي أحمد نسو كادرتاتو معلتاوي نزم فراره نيرتراويان أي سنبدو خلي لهم نقوم شيتن زغزغسولو زلو وداية دس معكم زلو أبي أحمد جننتاي تبيرلو مفلات يدلي لنكنه بيمانن تسقامن زقاتم زلو كريكمي ካልጋ የሚደረግ ጉድኝት ግንኙነት በእነዚያ ቤዚክ ፕሪንሲፕሎች ላይ ደዋል ያደረጉ መሰረት ያደረጉ መሆን አለባቸው ማለት ነው። ጥያቄዎች የወሰን ጥያቄዎች አሉት። ስርዓታዊ ስር ነቀል ለውጥ ያስፈልጋል በኢትዮጵያ ውስጥ
አሁን ያለው የፌደራል አወቃቀር አሁን ያለው ህገ መንግስት እያልን ደጋግመን አስተናል ወዘተረፈ በርካታ ጥያቄዎች አሉ ሶ በኢትዮጵያ ውስጥ ግልጽ የሆነ ስር ነቀል ለውጥ እንዲመጣ ፍላጎት ይዘው የሚንቀሳቀሱ አገራት ማነው ኃይሎች ካሉ ከነዛ ጋር የሚደረግ ግንኙነት رجيم تشينج نابير تراد حسابا أبي أحمد مسكيناي أي سومناي سالستي رجيم تشينج ناب إثيوبيا ناب أبي أحمد قصيز متصلو. This is a very interesting development. أي بحكي زجر من زاد النقم كنا تاتينا نرزلنا. And why is this? Change is coming and it is coming fast. We must speed up preparations to successfully manage the transition. It's literally a race against time. Said who? Jawar Mohammed. Loti Mazzalo. Change is coming. Manalbat night to pack their family tonera. Change is coming to build their funera. And it's coming fast. Loti Mazzalo. At Lotadma. Bizal Tafafnat is Mazzalo. We must speed up preparations. التلوت ده يكونسي مدلواتنا نتلوت دمزلو نمقبل مدلواتنا بزقال تفهم قد خنقبر لنا معناته نت ترانزيشن نتلوتي كما يجيرنا عود زخونه من قدي كنا كايدون خلينا نحن حسب زلنا قال بقالي بلوك مالو it's literally a race against time وزد ما ويا بس قديه معناته نحن كيتدالنا ابي احمد كيقلو كي الا ما لايو زي تعرف ما لايو دايما لايو تكون تحطه ما لايو ودو يبلالو نعنا هندبت كي كوننا شجر كي قد منا تراينا نفرز لنا جزية خي قدمنا سلازي it's race against time أبي أحمد is in deep trouble من يمزم خبز بلزلة جوار مسمان كوينيز بلزلة مس مهورات elite ناي أورومو نعم حرا يكون نتقرأ يكون نكالا يكون أورومو تونكو بيز نا أبي أحمد دو قبل زبالزلة أورومو against أبي أحمد سلازي نعم حرانا يرتان ركبرينا لنا صمدو زبحال بيمانو تاقام تسمعوا لهم أمونغو بوليتيكانياتاتنا إثيوبيا زقبر زلو بحادة سراح نرؤية لنا زخم نرؤية زلنا نقوم شيتن زقبر زلو coordination تي نابي أحمد كتحونا يخلي زبحال زلو رمضما نابي كي يحكاردي بولو for 100 years the Oromo elite both internal and external who lived with the narrative of victimhood and exclusion had for 27 years under the anti-PRDF regime gained the opportunity in 2008 transition, lead and reform. 2018 regime change was not a shared victory or a shared hope for the Ethiopians, but was inspired, but was instead framed as winners and losers, oppressors and oppression. انتهي زبل زلو حزب أورومو نزبنات كم حدا تشكون حزبي كندي شجرن سقاين زحلف زنبرة بوحد دما أبزبنا إهادق هو حد مرحلة زنبرة إن إسرائيل شو عتنا عمد أكيل استقالسه أكلتشن عصرت شو من تندما ناب عود كما تخلو حزب أورومو تقاليش زمس وتيت أتي OPDO زبحال زلو زنا أورومو organization أبنا الداخرتنا يبلسكنام كوينام زلو نتعودنا حزب أورومو شويهم حزب أورومو نبينو زربح إثيوبيا ملئت كم تخسر بمقبار تسأل عنت بتونس زمزبزون زقبرون زلو حماق أجندا حزب أورومو خمس تسأل عنلون حزب أورومو كم زقود عن زقبر زلو زي OPDO زبحال زلو نا أورومو elite group أبي أحمد كم دليت تسعطلو زلو نزيد ما كلك خلها اللو يبرم زلو زلو سلازي زي transition تجزيتي characterized as destroyers and those declared destroyed enemies and sole decision makers. Yesterday, the elite who declared themselves the owners of the change are once again expressing their stance on leading and controlling the upcoming post-prosperity party change and transition. ስለዚህ አብይ አሕመድን ብልጽግናን ብዕልግናን ዝብልዎ ኣዳኸርትናቱን ኦሮሞ ዘይውክሉ ብህዝቢ ኦሮሞ ድማ ደገፍ ዘይብሎም ስለ ዝኾኑ ህዝቢ ኦሮሞ እዞም ኣብ ትሪእዎም ዘለኹም ኤሊት ናቶም ተኣኪብና ንህዝቢ ኦሮሞ ለውጢ ምስ መፀ ናይ ኦሮሞ ሃገር ስለ ዘይኮነት ኢትዮጵያ ናይ ኩልና ስለ ዝኾነት ምስቶም ካልኦት ሓይልታት ብሓደ ኮይና ብሓደ ነቲ ሃገር ንምምሕዳር ናትና ድልውነት ንገብር ኣለና እዮም ዝብሉ ዘሎ ስለዚ አብይ ኣሕመድ ተጓሒፉ ሞቱ ዝፅበ ዘሎ ሓደገኛ ኣብ ሓደጋ ዘሎ መራሒ እዩ ሓንቲ ኣገዳሲት ሕቶ ኣብዚኣ ለንቀነ ዝሰማዕ እኳ ካብ ሓደ ግዜ ፅቡቅ ነገር ካበይ ከም ዝመፅእ እውን ምፍላጥ ኣገዳሲ እዩ I'm going to give you a very interesting interview ሀገር እንድትሆን ማድረግ የሚቻልበትን እድል ይፈጥራል። ይሄ ሳልሆነ የጠላት ወዳጄ ነው የሚል ስብስብ ብዙ
ሕጂ እንታይና ንርኢ ዘለና ክልቲኡ ከተሓዘልኩም እዚ ንሪዮ ዘለና ለውጢ እዚ changes coming ዝብል ዘሎ መልእኽቲ ብኩሉ መንገዲ ናብ ኤርትራ ክኸውን ኤርትራ ሬጂም ቼንጅ ንክግበር ኣቀዲሞም ዝደልይዎ ዝነበር እዩ ስለምንታይ እዚ ንኣብይ ኣሕመድ ኣብ ዓበይ ሓደጋ ውዲቕዎ ኣሎ ንብሎ ዘለና መጀመርያ እስኪ ጉዳይ ናይ ፅምዶ ናበይ ገፁ ይኸይድ ኣሎ ከተሓዘልኩም እየ ኩሉ ፅምዶ ዝበሃል ዘረባ መፂኡና እኒሆ ናይ TPLF ሓዲኡ ክፋል ደብረፅዮን ዝመርሖ ክፋል ምስ ሻዕብያ ሓደ ኮይኖም ይንቀሳቀሱ ኣለዉ ናበይ ከም ዝወስድና ይንፈልጥን ኩናት ደመፀ መፀን ኢና ንብል ዘለና ኣብ ከምዚ ዝመሰለ እዋን በመንበረ ሰላማ ተልከን መጥተን ነበር መንበረ ሰላማ ልኮን ማለት ነው ከትግራይ ተወክለን ብዙ መከራ ነው ስቃይ ነው የደረሰው ትናንትና በሰኞና ማክሰኞ ሮብ ለሰዎች ውጡ ነገር ግን ለጠቅላይ ሚኒስትር እንዳናገር ከራ አልኩ የጨቅሉን ደብረፅዮን ዝመርሖ ክፋል ምስ ሻዕብያ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ሰብ እዚ ተላኢኹ ጌታቸው ረዳ ከውፅኦ ዘይከኣለ ነገር ንክህድም ጌታቸው ረዳ ነቲ ዘሎ ፀገማት ንክፈትሓላ ኣብይ ኣሕመድ ናይ ቀርኒ ኣፍሪካ ስፔሻሊስት ኢሉ ሃየበል ነዞም ተጋሩ ኣዕንወለይ ነቲ ናይ ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካዊ ኤሊት ወታደራዊ ዓቕሚ በትነለይ 2 ዓመት ይበካ ኣብ መቐለ ኮንካ ይከኣልካዮን ቅድሚኻ ፃጥቃን ፈቲኑ ሃዲሙ ስኻ ተሓይሽ ትኸውን ድሓን ኣብ መቐለ ኮንካ ዘይገበርካ ኣዲስ ኣበባ ኮንካ ፈትን ኩሉ ዓይነት ዲፕሎማስያዊ ሽፋን ክበካ ኢልዎ ወላ ሓንቲ ፍረ ዘይብሉ ጉዕዞ ስለ ዝኸደ እዚ ድማ ለንቀነ ኣብ ኣሜሪካ 2 መፅሓፍ ኣንቢቡ መፅዩ ከመይ ጌርካ ነቲ ኣብ መቐለ ኮንካ ዝፈሸልካዮ ዝወደቕካዮ ህዝቢ ከም ዝድንግፀልካ ብሰንኪ ሻዕብያ ሃዲማ ከም ዝኸድኩን ናብ መቐለ ክምለስ ሻዕብያን ኮርን ልዕልዩን ዘለዉ ሰራዊት ወታደራዊ መራሕቲ ከም ዝኸልከሉን ኢልካ ናይ ድንጋፀ ብሓይሊ ብምትላል ስለ ዘይከኣልካ ህዝቢ ክድንግፀልካ ኣብ ምብካይ ይጀምር ኣብ ሚድያ ኢሎሞ መፅዩ ክበክን ሕነቕንቕ ክብልን ቀኒዩ እቲ ኩነታት ድማ ትግራይ ዝበሃል ሃገር ክኸውን ኣይክእል ንድሌት የብሉ መብዛሕቲ ትግራዋይ ኢትዮጵያዊ ክኸውን እዩ ዝደሊ ብምባል ነቲ ሕልሚ ናይ ትግራይ ትዕወት ኢሎም ኣብ በረኻታት ወፂኦም ዝዋግእሉ ዝነበሩ ሸቐጥ ከም ዝኾነን ከም ዘታለልዎምን እቶም ተሪፎም ዘለዉ ሕጂ እውን ሃገር ክትከውን እያ ትብል ሕልሚ ክመውት ከም ዘለዎ ይነጊርዎም ዘሎ እዚ ድማ ሓደ እቲ ኣብ ትግራይ ኣብ ግዝያዊ ምምሕዳር ኮይኑ ዘሎ ዕግርግር ክብሎ ዝቐነየ ተጋሂዱ ምስ ሰሜን ኣንፈት ምስ ኤርትራ ዘሎ ፅምዶ ወዘተ ዝበሃል ፅምዶ ኣነ ኣብ መንጎ ህዝቢ ዘሎ ርክብ ይፈልጥ እየ ኣብቲ ደዋት ዘሎ ምትሕዋስ ኣሎ ኣብቲ ህዝቢ እኮ ግገል ብሓይሊ ኢና ፈላሊና ይፀኒሕና እገለ ከባቢ ሕዚ እገላ ኣሎ ጎሳርዳ ኤርትራ እዩ ሃዘሞ እገላ ድማ ትግራይ እዩ ተዓፂና ኣለውን ኮ ክንስካል ይራኸቡ ነይሮም ይዋሰውን ነይሮም ሓደ ቤተሰብ ህዝቢ እና እታ ናይ ምርኻብ ዕብት ከጋጥም ክትህሉ ከላ ብጣዕሚ ሕጉስ እዩ ብዕልልታ ይረኸብ ቤተሰብ እዩ ህዝብን ህዝቢ ኣብ ዛላምበሳ እውን ከጉሎም ኸዳ ምስ ኣብኡ ክገፅ ዘሎ ናይ ሰንዓፈ ኣኩሉ ግዛይ ከባብታት ዝተበለሉ እውን ሕጉስ እዩ ብዙሕ ከባቢ ኣብ ራማ እውን ሰራይን ዓዲ4 ከምኡታት ዝተገበረ ርክባት ኣሎ እዚ ብጣዕሚ ክድገፍ ዘለዎ እዩ እዚ ጥራሕ ኣይኮነን ኣብ ዝተፈላለዩ ከባብታት መንጎ ህዝቢ ዘሎ ውጥርጥር ዝበለ ቴንሽን ወይ ውጥረት ዝኾነ ነገር ርግብ ስለ ዝበለ ተማዛቢሉ ዝነበረ ህዝቢ እውን ዝሓርሰሉ ዓይነት ሓሪሱ ዝኸርመሉ ዓይነት ኩነታት ኣሎ ሓደ ካብቲ ታደሰ ወረደ ዝንቀፈሉ ዝነበረ ንፁር ዝኾነ መርገፂ መንጎ ይኸይድ ስለ ዝነበረ እዩ ዳችዋይ ድማ ለንቅነ በዓል ፃጥቃን ኣንፃር ታደሰ ወረደ ዓብይ መጥቃዕቲ ጀሚሮም ዘለዉ ስለምንታይ ታደሰ ወረደ ወሲኑ ኣሎ ምስ ህወሓትን ምስ ህዝቢ ትግራይን ሰራዊት ትግራይን ኮይኑ ኣሎ እዚ ትሪእዎ ዘለዎም ብጣዕሚ ክድፈኣሉ ዘለዎ እዩ ትፅምዶ ኢሉ ስለዚ ፅምዶ ብወገን ህወሓት ጥራይ ዘይኮነ ብግዝያዊ መንግስቲ ናይ ትግራይ እውን ዝድገፍ ምዃኑ ንርኢ ኣለና and this is the game ኣብ መወዳእታ እዚኣ እያ ነይራ ንታደሰ ወረደ ኣብ ኣዲስ ኣበባ ፈሪሞ ነይሩ ምስ ትግራይ ምስ ኤርትራ ዝኾነ ይኹን ዝምድና ንኸይገብር ተርዲኹም ኣለኹም ስለዚ ነቲ ግዝያዊ ምምሕዳር
ሸንኮለልና ገበረ ነቲ ዝግበር ዘሎ ናይ ጽምዶ መንፈስ ንምስባር ኩሉ ዓይነት ፈተነታት ዝገበሮ ማይ ዓሚኹ ከም ዝተረፈ አብይ አሕመድ ኣብ ትግራይ ዝፈተኖ ኩሉ ነገር ቢግ ታይም ከም ዝፈሸለን ከም ዝወደቐን ኢናሪና ዘለና ስለዚ ጻድቃን ይኹን ረዳ አንጻር ታደሰ ወረደ ዓብ መጥቃዕቲ ክገብሩ ከም ንቡር ጌርካ ከተወዞ ተደጋጋሚ ድማ ንሰምዖ ዘለና እዩ ምክንያቱ ንሱ ምስ ትግራይ ምስ ህዝቢ ትግራይን ሰራዊት ትግራይን ህወሓት ይኹን ካልኦት ፖለቲካዊ ሊት ኣብ ውሽጢ ትግራይን መቐለን ዘለው ንሳቶም ዝመርፅዎ ዘሎ ኣብ ጎኖም ክኸውን ደሊሎ ኣብ ጎኖም ኮይኑ ንጽምዶ ንድግፎ ኣለና ይብላ ኣሎ ንኤርትራ ድማ ትዝበለፀ እዚ ኤርትራ ምስ ጎረቤት ህዝቢ ትግራይ ይኹን ናይ ዓፋር ይኹን ናይ ኣምሓራ ይኹን ከምኡ ናይ ሱዳን ሰላም ይዘድልያ እዞም ጎረባብቲ ህዝቢ ምሳና ሰላም ተኮይኖም ድማ ፍላይ በወገን ኢትዮጵያ ትግራይ መደበር ናይ ኩናት ኣይትኸውን እያ መደበር ናይቲ ኩናት ተደይ ኮይና ድማ ናብ ኤርትራ ክመፅእ ዝኽእል ዓንዳር ኩናት ደረት ክህልዎ ይኽእል ምክንያቱ ኩናት ናብ ኤርትራ ክመፅእ ዝብል ዘረባ ብየማንን ፀጋምን ንሰምዖ ዘለና ንስማዕ ንሽተይ እሞ ካልእ ክበክል ስለዚ ህዝብን ህዝቢ ርክብ ኣሎ ብወገን ኤርትራውን ብወገን ኣሳች ኢትዮጵያ ክኾን ነይርዎ ግን ብጭቡጥ ድማ ናይ ኢትዮጵያ ሓይሊ ፍትድባት ስለዘየሎ ብወገንቲ ናይ ትግራይ ገጽ እውን ነዚያት ነቲ ህዝብን ንምርኻብ ናይ ባሕልና ሰባት ሰራዊትካ ካብ ዛላንበሳ ውፅእ እሞ ድሓር ሰራዊት ትግራይ ተቐይሙ እኒ እንታይ ዝብል ደርፊ እኒ ኣይሰምዕን እየ ሓቀይ ናይ ሕፈሮም ኣይሰምዕን እየ ዝብል ደርፊ ናበና ሓንቲ ጥይት ተተኩሳ ሰራዊት ትግራይ እተን ዝሓዘን ቂም ብምሉ ክዋፃ እዩ ጥራሕ ሓንቲ ጥይት እሶም ተጋጊዮም ወይ ተተኩሶም ወይ ናሕና ተጋጊና ተተኩስና ኣብኣቲ ውላ ኣያስኻ ብድሕሪት ሽፋን ናባ ቀየ ባሕሪ ተኣቲኻ ኢሎም ዝመኸርዎ ሰባት ካብ በዓልና እዩ ነግረኩም ለኹ ተመኺሩ ወፅዩ ወዮ ጥይት ኳሕ ክብል ተተባሃለ የለይ ካበይ ክመፅእ ለባማት ኢኹም ሒዝኩምዎ እኒኢኹም እያ ርጉዓት ኢኹም ሒዝኩምዎ እኒኢኹም ናይ ባሕልና ሰባት ሰራዊትካ ካብ ዛላንበሳ ውፅእ እሞ ድሓር ሰራዊት ትግራይ ኢትዮጵያዊ እዩ ኢሉ እዩ ዝኣምን ከምኡ ኣይኮናን ክንግንፀል ኣለና ዝብሉ ከም ዘለዎ ይፈልጥ እየ ግን እቲ ዝበዝሕ ኣብኡ እዩ ዘሎ ሌጋሊ ድማ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ኢና ዘለና ህዝቢ ትግራይ ሰካለ ፌደራል ፀዊዕኻ ኣትየልና ትሪእዎ ኣለኹም እዚ ተንኮለኛ ተመን ናይ ትግራይ ሕልሚ ቀቲሉ ጽምዶ ዝበሃል ሽግር ይፈጥረልና ኣሎ ናበለ ዝኸስስ ዘሎ ጻድቃን ደገፍትናቱ ድማ ድሕሪ ዘይትኽእሉ ኮይንኩም ፌደራል ሰራዊት ከኣትዉ ኣፍቀዱ ይብሉ ኣለዉ ቅድሚ ሕጂ እውን ከምኡ ኢሉ ነይሩ እዩ ስለዚ እቲ ድራማ ናይ ትግራይ ኣብ ከመይ ደረጃ ወዲቑ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ንቐፅል ፌደራል ንፅበዮ ኣለና ኢና ፌደራል ሃም ዝተባሃለ መንግስትና እዩ ምስ ኢትዮጵያ ለለዉ ክልላት ተባኢስና መፂናስ حز لا تجري نجنسل عقمني أن أي لا تعالى لا تفكر نيرو حز تجري عصر عسرائيل ما قال والو زمتوا على بجيل فنجان مالك أنا هنا يا أخواني أعتقد نتناي مجمرة بروجكت من كوني خل على تجري ويساوي على إيرترا زوز معبل زلقنا كنتات حد حبريتات يوم بفلك إثيوبيا زي زرباس كسمعوا ويك أبي حمد أبزي زوبا خمس أزيد اللي زلوا عواتات ويك خمس جوب أزيد اللي زلوا وتدراوي خون دبلوماسيا ومن أساس صفحة خمس خونين نجريجن بزي حزي قبل عليه إيرترا خون قبل عليه تجري كجمهور زي حسب زلوا كينات بمعرباويان جن دقف كم زي رخاوي إذا نجرلو قدم حزي أبى سلسة سومن زود أو كينات خجمر يسلا زي حق زون زول دقف رخي وخجمر كلاب سلسة سومن يلك جناب سلسة عمت ونزيت ود كينات خجميرخا إلون ካልኦት ኩናታት ንመወላዕ እውን ምኽንያት ኮይኑ እዩ ስለዚ ሕዚ ዘይ ተስዕሮ ኩናት ኣይትጅምርን ዝብል ተቃውሞ ብፍላይ ከዓ በኣሜሪካ ከም ዝወፅሖ እዩ ዝንገርሞ እዚ ናይ ትግራይ ጉዳይ እውን ብጉልበት ሓይል ወይ ከዓ ብኩናት ዝውዳእ ኣይኮነን ኣብ ኤርትራ እውን እንተኾነ ስርዓታዊ ለውጢ ወይ ከዓ ናይ ቀይሕ ባሕሪ በሪ ዋንነት ይኹን ናይ ምጥቃም መሰል ይኹን ክዕወት ከም ዘይኽእል እዚ ድማ ተጠቕሊሉ ንኢትዮጵያ ሓደጋ ክኸውን ከም ዝኽእል እውን እንዳገለጹሉን ተቃውሞ ከም ዘጋጥሞን እዮም ዝግለጽ ዘለሞ
እዚ ክንደየናይ ዝኣክል ሓቂ እዩ እንድሕር ደኣ በዚ ኩነታት እዚ ኢትዮጵያ ትቕፅልቲ ኮይና እዚ ፋኖ ዝገብሮ ዘሎ ኣክቲቭ ዝኾነ ወይ ከዓ ህልው ዝኾነ ኩናት ኣሎ ከምቲ ዓንቶ ትገልፆ ዝነበርካ እውን ናይ ሓይሊ ሚዛን ዝደፍአ ኩናት ኣሎ ክቆፃፀሮ ዘይኽእል ኣብ ኦሮምያ እውን ከምኡ ናይ ኦሮምያ ሓይልታት ለንቅን ዝሰማዕኽዎ ዜና ምስ ፋኖ ይኹን ምስ ካልኦት ኣብ ኢትዮጵያ ለውጥን ምምፃእ ዝቃለሱ ሓይልታት እውን ስምምዕ ፈፂምና ኣለና ዝብል መግለፂ እውን ዘውፅሉ ኩነታት ነይሩ እሞ ኣብ ኢትዮጵያ ዝንቀሳቐሱ ዘለዉ ናይ ውሽጢ ሓይልታት ምስ ኤርትራ ዘሎ ጉዳይ ተተሓሒዙ እንድሕር ኢትዮጵያ በዚ መንገዲ እዚ ትቕፅልቲ ኮይና ካብ ኤርትራ ንላዕሊ ኣብ ኢትዮጵያ ዶ ቀልጢፉ ስርዓታዊ ለውጢ ክመፅእ ኣይኽእልን ተሓደጉኡ ኸ ክንደየናይ ዝኣክል እዩ ካልኣይ ከዓ እቲ ብምዕራባውያን ተቃውሞ ገጢምዎ እዩ ኣብዪ ኣሕመድ ዝብል ሓበሬታ ኸ ብኸመይ ኢኻ ትግምግሞ ወል እዚ መጨረሻ እዋናት ክመፅእ ዝኽእል ነገር እዩ ግን እንታይ ኢኻ ትርኢ ሕጂ እዚ እቲ ዲፕሎማስያዊ መስርሕ እንዲ ኢማራት ዶ ንበዓል ኣሜሪካ ትእምን ስዑድያ ንበዓል ኣሜሪካ ትእምን ሕጂ እቶም ክልቲኦም ሓይልታት ብሓባር ከለዉ ድሌታቶም ኣብ ግዜ ትራምፕ ንኸተግብሩ ፀገም ኣይነበሮም ብሓባር ስለ ዝነበሩ ስዑድያን ኢማራት ሕጂ ናይ ኤርትራ ጥራሕ ኣይኮነ ናይ ሶርያ እንደዘክር እየ ፖለቲካ ናይ ሶርያ ንትራምፕ ናብ ስዑድያ ምፅኦምሲ ናይ ሶርያ ዝነበረ ማዕቀባት ተኸልዕልዎን ኣብ ትራምፕ ዝኸዶ ኣከያይዳ ዝተኸተሎ ስትራቴጂን ንሪኦ ኢና ኣብዚ መጨረሻ እዋናቱን ብኤርትራ ሸነኽ ፅምዶ ምስ ኣሜሪካ እውን ይሕሰብ ኣሎ እዩ ኦኬ እቲ ፅምዶ ግን ቀፃልነት ክህልዎ ኣይኮነን ምክንያቱ ዝሓትዎ ነገር ክህሉ እዮም እዚ ከዓ ግበር ክብልዎ እዮም ክገብር ኣይኮነን ሱራት መፍታሕ ድዩ ቅዋም ምግባር ድዩ ማለት ሓደ ስርዓት ዘይብሉ ብሕጊ ዘይከይድ ስርዓት ምስኡ ወላ ክፃም ትራምፕ ክገብሮ ክእል ይኸውን ግን ቀፃልነት ዘለዎ ይኸውን ትራምፕ ሳልሳይ ግዜ ተርም ናይ ምርጫ ተደፅዲቑ ሕጂ ቅዋም ኣሜሪካ ቀይሩ ማለት እዩ ስለዚ እቲ እዚ ነገር እዚ ክመፅእ ከም ዝኽእል ንፀበዮ ኣብ ግዜ ትራምፕ ወላ ሓንቲ ፅበዮ ኢኻ ግን ናይ በዓል ኢማራት ከዓ ፅልዋ ከዓ ኣሎ እቲ ዲፕሎማሲ ስለዚ እቲ ኣብዪ ኣሕመድ ኣማራፂ ሲኢኑ ሕጂ እንታይ እዩ ተኾርሚኻ ሞት ኣሳፊሕካ ሞት ተኾይኑ ወላ ሱቅ እንተበለ ኮይ ኣብዪ ኣሕመድ ሕጂ ካብ ዝተፃብኦ ዘይድሕ እዚ ተሓስቦ ዘለካ ግደፎ ተባሂሉ ኮዩ ዘይከይድ ፀቕጥታት ክመፆ እዩ ናይ ምዕራብ ትግራይ ክመፆ እዩ ናይ ፋኖ ክቕፅል እዩ ናይ ኦላ ክቕፅል እዩ እቲ ናይ ትግራይ ሕቶታት እውን ሱቅ ዝብል ኣይኮነን ክህሉ እዩ እሱ እውን ስለዚ ንኣብዪ ኣሕመድ ህድማ ንቅድሚት እውን ኢሉ ዝገለፆስ እዩ ንኩናት ምእታው ካልእ ኣማራፂ ዘይብሉ ገይሩ ክርኢ ይኽእል እዩ ወይ ታሪክ ትሰርሕ ወይ ከዓ بدحريقة أبي أحمد سي إثيوبيا سو زي مرحة تقصل عينت كوينو أي سمعت سجى حاجة خشوط زفتن نور حساب انتايو بس اللو غنتاتنا إثيوبيا فحكتب أنا تدي اللغز فحكتب لي عينت استراتيجي يوتي ولا أنه حال ما نتوم زنبور نايك المعجنة ديمقراط كم عينت حسابات الأرمية سلسم دوزن تمتيو كوينات دو كبل سلزغل نايب على أمريكا عزيز بلوز اللو مراتي زبلت مراتي ولا سينا هندف دلنا مغنياتو بدحر حجي مس ماشيناتن دروناتن زطفق ولودታት كل يبلو ስለዚህ ነዚ አድዋ ብላይ ለሞ ፀቂጦሞ ናይ በዓል ኢማራት ጽልዋ ፀቅጢ ንኢሱ ናይቲዮም ዓቢደው ተቢሎሞ መኻል አማራት ተተፈጢሩ ደይሱ ዳ እንታይ ንጉስጉስ ኣለና ቀጻሊ አቢ አሕመድ ግን ከምዚታት እንደ ሕርዳ ነቶም በዓል ኢማራትን ካልኦትን እሚኖም እሶሙን ሕራይሎም ተቀቢሎም ተደከይዱ ትእዛዝ ተዋሂቡ ዝኸይድ እምበር እምቢሉ ዝቅጽል አይኮነን ኢማራት ተደግፋት ተኸመ ገሪ ቁጠባ ኢትዮጵያ ወስከብሉ ሕጂ أجي نايب على الإمارات ترى أني نبعل حجي أبزي بزح عنديو زدارب تي حتون تزربان أقداسيو بحفشة إمارات كم جاب هير جيرون ديو قلت أزف تنزل لخالد نمن تايخ زيادة ني إمارات كم جيرو قلت أزمر زلو إمارات حيلس لزي بالله عقمس لزي بالله كتجبرس لزي تخل ويون تزلوا نحمق مقبار زلو تقولوا نخناسي ليكم كم زلوا إمارات كل زلوات أجاتاتن طبابن بالحن دبلوماسيا وتهدراو كطبا كله تتقيمها في السودان وكو تسعيرها السودان تسعيرها اوريدي إمارات خرطوم نمكوصار السودان نمكوصار نسراويتنا السودان بتينا نخلو خدجبر زفتنوتو تسيرو عبدبوب عبدارفور حجر ما منقص خدجبر بالسودان كتمكل تفتنو لزلا سعرتها مقبال درجة يزي سلازي إمارات أبايتا كل نجار تجبر كم زخل غير كم مزراب حركة بتي زنبع زربايو ويون دارجة أب evidence زي تسني زربايو أزيف إمارات كل نجار كجبر كم زخل جيركا أب يمنوكو إمارات سعودية plus everybody أيتن جي سي سي بالهاجرات تدمر أمريكان فرنسان كالوت حيلتاتن نحوتك سعر واي كالو حوت زبالة بيمن زلو نحمش عمة تواجيهم كسعر وصل زي كالو لأن إيش تبغى تتاتو قصيرهم يدي فما هم دليل تخنبر
حوت جزية مصر خبر مز أمريكان قالن زقبر زلوا أجر مز جرفة ما نتتريف زلوا سلوانا إمارات كبوك رمخان فلوتي it's just a matter of time سلازي إمارات is not like unstoppable way تتأكد بلو زي تخل كمكات زي كل كوجات زي كل حيلي كونه it's just one power بجاكا جنزب لما كلا عقم زي بلو بجنزب تراي كاسود كوينات إيران دامج كتفتر تغلق أمريكا وكمس كل أسوارتها أمين إذا سبزيس بغلي الكردو زغل نقرنير أمريكا على 4 تريليون جنزبات فيها ململ سراويتنا تاغوسيرا أب أفغانستان دهر إسرع عمتكو هذه ما وتيا you need to understand facts on the ground القاعدة ما كنايز سراوي زي بلا أبقوبوتات سفرة قبر شبراوي حيلي نيرو إسرع عمت تواجيو نأمريكا مش كل sophisticated أسوارا ونقول لا نيتو بملو عقمو سراويتنا تاساتيفو كاب أفغانستان لما أفغانستان طالبان إذا ما حد رازلو سلازي أزيف كمزي إمارات كسعر زي كالجيرو مقلاسو بحكي كنا منتاي عقمنا يرترا النايس كامر أي بقعتنا يرترا سراويتنا يرترا النايس كامر أي تاريخنا يرترا النايس كامر أيو برقص ك إثيوبيا كم حجي حبر السوفيت ببليونات زت من جنزب بعلا وريدا بايتا جنرالات قصيرة قصيرة أمريكا يرترا صورة يرترا مدفع أي فتنة دي غينا أمريكا غي حجزت دي غينا يرترا بخمي مسيا زي مردا كنا منتاي نزوم سبات زياتو أب مهوتات يمبرو مالو سبونا جرجن الرياليتي تكون نت قرب تم رئيس جلهم تقامتنا يرترا كردوم جمير له ترجم كم زي بلو مع إنه من يرترا كغير زغل بحيل الرجيم تشنج قبل زغل حيل كم زي له يبر هالو مالو من البات تريف زلونيش لكفال ما خنصم أين عج هاي تمزجوتن مرس أخر كايدي خبلي هو ده دري خدولي حواحات أي تمزجو كن كل يوم هذا تقرأي حواحات اندحر زي بلو ود بتقرأي فليخا كونه توهيل تقرأي نمشي عفت توهيل زمسة عاوزي مرس أخر قبر يغلن كبليم صار حق منقص تغيركم يلو وتبع الزفرس حق منقصتي زغبر مصيو وقع غلي خقتم غلي هذه حواحات هي تمزجوتن مرس زي هايلر دبيت مان تايز بنزلو كوينات مجمار أبوك تكملوا زغل تاكتيك يزغل زلو one of the reasons سوق تكملوا زغل وي تاكتيكس واحد ولا مرج عاوز بال أمر حزمتيو دراما فتيرو لك كم تد درامات فترة زلو نكوينات مجمار تكملوا زلو دراما كم خدمة الذين سوتش نملكتاቸው ጦርነት ይብቃን ጦርነት ይብቃ እቺ ሀገር ሟች መሻጣች ሚኖርላት እንጂ ጦርነት ጦርነት ይብቃ ጦርነት ይበቃል የትውልድ ተስፋ እነዚህን መሰልና ከሰሞኑ ከትግራይ ወንድሞቼ የደረሰኝ መልእክት ከትግራይ እህቶቼ የደረሰኝ መልእክት እያሉ የአብይ አህመድን የፕሮፓጋንዳ ማሽን ሳያውቁት የተቀላቀሉ የቲክቶክ እህትና ወንድሞቻችንን ለማሳሰብ ነው ብቅ ያልኩት። ከዛሬ 2 ዓመት በፊት የአብይ አህመድ ወደ ትግራይና ወደ አማራ ክልል ጦርነት ሲከፍት የመጀመሪያው ጥይትን ከመተኮሱ በፊት ቀድሞ በፕሮፓጋንዳ ያመቻቸው አርቲስቶችን ነበር። exactly زياد بوغير سبنا خرداي له اب كويناتنا تግራይ ቅድሚ ምጅማሩ ቲክቶክ ይኹን ፌስቡክ ከምዝሎሚ ዓብ ሓይሊ ገይሩ ስለ ዘይነበረ በመንጌሪ ነቲ ኩናት ጎስጉስዎ መራሕቲ ሃይማኖት ሰዲዱ ዓበይቲ ዓዲ ሰዲዱ አርቲስት ደረፍትን ፊልም አክተራትን ግን ዝያዳ ጽልዋ ገይሮምሉ ኩላቶም ተንስዮም ድማ ሃገርና ኢትዮጵያ ከናው ሕሲናዶ ከምዝዶ ንኤርትራ ንኢትዮጵያ ሓድነታ ዝብትን ዘሎ ህወሓት ክጠፋሎ ሎሚ ብቲክቶከራት ይገብረሎ بميديا personality بتوم كادرتاتو غيري زغبر زلو سلازي again ابي احمد نكوينات زدالو زلو امبر نسلام ايكونن زدالو زلو ግን ابزي كل غزي كوينات كون كل ابزي اسمعوا انا غرم زبلن ناتو لعت خوينو نتناي مجمريا بروجكت من كون يخل اب لعل تግራይ ወይስ ኣብ لعل ኤርትራ እዚ ዝምዕብል ዘሎ ኩነታት ክትሪኦ ከለካ ብልዕሊ ኤርትራ ይክገብሮ ብልዕሊ ኤርትራ ንክገብሮ ዝብገሰሉ መንገዲ ከዓ ናይ ሓሰብ ጉዳይ እዩ أبو ولا تبع السياسون في انترفيوز بولوسيو بعد سمرة أنت أكبركم زلوا عفشا again تري ولهم تكوينات ناب تجراي درو جميروس ناب كوينات جزء خيط كم زخلينا نرزق لنا بايتا يقداس نابير تراي كجمر زخل زبال جارا وأبي نابير ترا كوينات بخجمر سلز دليو زلوا ينبر سلز اللي يكوننا بايتا هنياتو أبي أعمل نابير ترا أنت زخون يروح المناتو قداي ناي تجراي نقوم مشيتن ناي كوينات زوزقس أبا محراز قبر زلوا كونتات نسي زيادة نعوتات كود ممرت أنا يركب نابير ترا مخادو برقص نابير ترا كوينات كافة يكل نزبل أمنت يبلان ويون كم زبل جام سلزلني كون كجبر غليو بعد the end of the day نتفاعتو كقلات في تدليت رايز قبره ناي تجراي ناي مودتا كتسعكم تخلك بكم يابزي
on the ground is Tigray is beyond Ethiopia, beyond Eritrea. Tigray is the security, political, historical software of Ethiopia and Eritrea. The ኣብዚ ምሁራን ልሂቃን ናይ ትግራይ ዝበሃል ኣብ ገለገሊኦም ኩሎም ኣይኮኑን ግን ኣብዚ በዝሒ ዘሎ I think ርእሶም ኣብ ኩንነት ኣብ ሪያሊቲ ኣብ ኩንነት ደው ኢልካ ናይ ምሕሳብ ፀገም ኣጋጢሞም ኣሎ እዞም ሰባት እዚኣቶም ትግራይ ሞቶር ናይ ፖለቲካ ነገርን how on earth is that ብኸመይ መንገዲ ብኸመይ መለክዕ እዩ ሞቶር ናይ ቀርኒ ኣፍሪካ ክኾን ዝኽእል ኣብ ፖለቲካዊ ገለመለ ዝብሎ ዘሎ እዚ ኸ እንታይ ዝፈጥር ዘሎ ኣብ ህውተታት ዝነብር ፖለቲካዊ እሊት ተለካ ሃውታቱ ዝኾነ ኣካይዳ ይህልወካ ውፅኢት ናቱ ቅድሚ 3-4 ዓመት ብህውተታ ንኣፍሪካ ምልኹ ቋፀረ ኢልካ ተበጊስካ እታ ዝነበረት ትግራይ ኣብ 3-4 ተመቒላ ኣላ እዚ ዘሎ delusion እዚ ሕጂ ዝገብሮ ዘሎ ህውተታ እንተቐፂሉ ድማ እታ ተሪፋ ዘላ እውን ንክትጠፍእ ዘሎ ተኽእሎ ዝለዓለ እዩ መንከጥፋ ባዕሎም ብዕንደራናቶም እስከ ደሃን ካባቶም ቁርብትለይ ልብም ናብ ዝበሉ ክንሰግር ትናይ ህዚ ዘኒየ ንዓይ ከመይ ትሪኦ ተልክኒ ስትራቴጂካሊ እዩ ኢለ ዝኣምን ምክንያቱ ታክቲካሊ ክኾን እውን የብሉን ኢለ ስለ ዝሓስብ ታክቲክ ማለት ናብ ዝኾነ ደረጃ ከሰጋግረካ ወይ ዝኾነ ነገር ንመፈፀሚ ትጥቀመሉ እዩ ክኸውን ዝኽእል ምናልባት ነቲ ስትራቴጂካል ዝኾነ ምሕስነትካ ንምፍጣር ታክቲካል ዝኾኑ ስራሕቲ ክሰርሕ ትኽእል ኢኻ ታክቲካል ማለት ናብቲ ስትራቴጂ ክውፅሑካ ዝኽእሉ ንኣብነት ዕብይ ዝበሉ ናይ ፖለቲካ ናይ ቁጠባ ናይ ሰላም እማመታት ክኾኑ ይኽእሉ ርክባት ክኾኑ ይኽእሉ ክትሰርሕ ተለኻ ናይ መጀመርያ ስራሕ ክኸውን ዘለዎ እቲ ህዝቢ ዝረአ ዘሎ ህዝቢ ምርኻብ እዩ ኖርማላይዝ ቅርሕንቲ ዝነበረ እቲ ህዝቢ ኣብርሃ ተኽሎቱ እንኮ ጥዕና ዘለዎ ፖለቲከኛ እንዲኢለዮ ኣነ ብዙሕ መጎስ ከዓ ተበዚሕዎ ሕማም ናይቶም ኣብቲ ዓዲ ዘለዎ ልሂቃን ከይሰግሮ ይመላእ ኣሎ ክብሎ ይደሊ ነቲ ህዝቢ ነቲ ሰናይ ጉርብትና ነቲ ዘሎ ፅቡቕ መንፈስ ናብ ፅቡቕ ንምድያብ እቲ ህወሓት ዝበሃል ወይ እውን እቲ ፖለቲካ ናይ ትግራይ ጥዕና ክረክብ ተኮይኑ በዓል ከምዚኦም ዓይነት ሪዝነብል ወይ ከዓ ሪያሊስትስ ዝበሃሉ ኣብ ፖለቲካ ሎሚ ሪያሊዝም ዝበሃል ሓደ ኣይዲዮሎጂ ሪያሊዝም ዝበሃል ኣሎ ብዙሓት ከም በዓል ፕሮፌሰር ጆን መርሻይመር ኣብ ሪያሊዝም እዮም ዝኣምኑ እንታይ ማለት እዩ ኣብ ክውንነት ምእማን ኣሜሪካ ሱፐር ፓወር ኮይና ንክትቅፅል እንታይ ክትገብር ኣለዋ ንዩክሬን ክትጉሕፋ ኣለዋ ንእስራኤል ክትጉሕፋ ኣለዋ ስለምንታይ እዚኣቶም ንኣሜሪካ ሽግር ዝፈጥሩ እዮም በሃልቲ እዮም ሪያሊዝም ማለት ኣሜሪካ ሕጂ ብዘላቶም ክትኮነ ብትደሊ ኣብ ሓንጎልካ ብዘሎ ዘይኮነ እቲ ሊበራል ዲሞክራሲ ብኣይዲዮሎጂ ዝኸይድ ጉሒፍካ ፕራክቲካል ዝኾነ ሶሉሽንስ ምግባር የድሊ ዝብሉ ስለዚ ኣብ ሪያሊዝም ዝኣምኑ ፖለቲከኛታት የድልይዋ ትግራይ ካብቲ ዘላታ ዓዘቕቲ ንክትወርድ and one of the prominent ንሕና ዝረኣናዮ ሰብ ብዙሕ መጎስ ኣየድልዮን እዩ ምክንያቱ ኩሉ ሰብ ስለ ዝፈልጦ እዚ ንሰምዖ ዘለና ፖለቲከኛ እዩ እንተተኻልእ ናብኦም ንገትፈስካ ኣብቲ ናትና ሃውታትያን ድማ ንስገር ባይታ ናይ ኢትዮጵያ እንዳተባሃለ እታ ባይታ ኣዲስ ኣበባ እያ ሰባብ ኣቶ ገብረ ብናይ ደንበ ተቃውሞ ኣብ ደገ ዘሎ ፕሬዚደንት ተባሂሉ ዝተረቑሐ ማለት እዩ كيف ذهبني زربات تزاريب الله نتوم قليهم أديس أبا غير ما بوتيل تعشيقه من هزب زد ناقروز قلنا يبلغ غير باست غير ومالو أقاليت ومالو زيت أكيد زلا نتوم بايتا وردو زبلهم زلوخا وات أحسانين بلانا خا قدفتو بقدميت كنا لسمعنا يو معنا باكل نريخ بقينا انتاهم زبون تقول دايو أمسكنا حتى لايلا سلازي أبزع إثيوبيا بايتا تبحليتا نزيعة بايتا تباني الله قاعد أبي أحمد عشاي كونن تسرح كسرحيو وي بايتا ورد وي أفكم حزو زبال أنا أيفالن أبزعت زي زتعم بايتا سلازيلة سرحكم قدايكم بيتسوفكم كل غريفكم أبز بايتا لكم أيتم تريز بالعنين من تاي نتقال سرزيلي لكم كنت هاي لا تحقنت قل أبي تبقى أسوال حليل أنتم مناسات بزح قداي ناي عدان عند تانيم كوينهم زلو كابيرو بزموت سوات رقيبة احنا بعلي كاو إسرائيل زموت رقيبة ايه قلت عمد ولا هنكر نعم بايتا ورد سبب أبزي تأكيد زلا حتى زوالة نتريب تا بايتا أديس أبا سبب أبزي تأكيد زلا نتوم بايتا وردو زبلهم زلو خا وات أحسانين بلانا خا قدفتو بقدميت كنا لسمعنا يو معنا واكل بالعنين من تاي نتقال سرزيلي لكم كنت هاي لا تحقنت قل أبي تبقى أسوال حليل أنتم مناسات بزوح قداينا عدان عند تانيم كوينهم زلو كم ذات ريبوا زلهم
حق مزراب لومي أنصارو تبقيسهم كم زلون شعبية أتيوم ما يوم شعبية كويني هقدف تغيري قبل ويا مجي because أبدي سابا دراما يمسرحوا زلو كويلكم يعني these people are حوتات يعني يوم قلنا بالعيلويو بقى كم تزلاتا نتا بوليتيكا تفلالي دراماتاتنا قبركا تبو غيركا انجوي تقبرات بالعسكويس تقبرا and that's it ኢትዮጵያ ኸይዱ አዲስ አበባ ኸይዱ ዝረአዩ ነትመንሰይ ስቂልካ ኣብዘይ ከውን አጀንዳታት ቅድሚ ሕጂ ክንደይ ግዜ ከምኡ ገይሮም መፃወትን መላገፂ ገይሮም ከም ኣብ ኤውሮፓ ፌስቲቫላት ናይ ኤርትራ ብእምነይ ሃሪምካ ዲሞክራሲ መፂ ኢሎሞ እቶም ከምኡ ዝገበሩ ኩላቶም ስጅንን ገሊኦም ካብ ወረቃቅቶም ተበላሽዩ ሂወቶም ተበላሽዩ ኣብ ፈቐዶ ከርተት ወሪዶም ከለዉ ድማ እቶም ጎራሓት ኣብ ዩቱብ ዘለዉ ድማ بقدموس እንታይ ቁም ነገር ነይርኩም እንቋዕ ኮንኩም ኢሎም አላጊጾምልና ኢሎም ኣብ ቲክቶክ ክባሹ ከለዉ ዝገበርዎ ቪድዮ ሪና ኢና እጂ ድማ ነቶም ከምኡ ኣብቲ ሽዑ ዘይተሳተፉ ኣብ ስርሖም ዝፀንዑ ንዖም ድማ ኣብ ኣዲስ ኣበባ ከይደና ባይታ ናይ ቃል ስንፂና ኢና ንሻዕብያ ስዕርና ኢና ሕጂ ተወደይ በቃ ጥራይ ተንተሪፈን ዘለዋ ድሮናት ኣብ ጅባኹም ዘለዋ ኣሽሓት ሃቡን ኢሉ ብምባል ገንዘቦም ኣብ ምግሓጥ ይጓይለው I mean this is a very crazy time but again it's a game ነቲ game ካ ድፈልጦ እዩ ዝበልዖ at least ነቲ ገለገለ ገርህልቡ ግን ንምድሓን ኣገዳሲ ክኸውን ዝኽእል እዩ ዝነግሮም ዘሎ this is very interesting ሕጂ ንቐፅል ኣብቲ ናትና ገፅና እስከንስገር ክልተ ሰለስተ ፅቡቕ ነገር ክንሰምዕ ኣመስኪራ ኣነስ ከምዛ ባንዴራ ሃገራዊት መዝሙር ናይ ኤርትራ ኣብ ኤውሮፓን ኣሜሪካን ዝኸበረትን ዝተዘመረትን ደላ ይመስለንን እዩ ብርግፅ ኤርትራውያን ኣብ ዘለውዎ ኣብ ሃገሮም ዘለዎም ክብሪ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናዓዘዘ ዝኸይድ ዘሎ እዩ ቅድሚ ነዛ ቪድዮ እዚኣ ምዝራበይ እዚኣ እስከስምዑለይ እዛ ሓፍትና ሽማንተ ዝፈልጣ ክንደይ ደስ ምበለኒ ንትሽዓተን ብሄራት ናትና ምስ ሳዕስዒቱ ምስ ኣልባሳቱ ምስ ኩሉ ነገራቱ ባህላዊ ክዳንን ክንምንታይ ግዜ ወሲዳ ጌራቶ እስካ ኣታቁዕለይ ኣብ ዘላቶ ድማ እንኳ የቐንየልና በሉለይ ምክንያቱ ዓብ ስራሕ እዚ ቀሊል ስራሕ ገይሩ ዝወስዶ ኣሎ ሓንቲ ቪድዮ ንክሰረክ ንምንታይ ኤነርጂ ይወስድ ንፈልጦ ኢና እዚ እቲ ኮስቲዩም እቲ ክዳን እቲ ስልማት እቲ ነገራት ኩሉ ነገር ንክትገብር ደርፊ ክትመርፅ ክትቆርፅ ካት ክትገብር ኮምባይን ክትገብር she's a brave one ኤርትራ ድማ ኣብቲ ቅድሚት ተፈና ሓድሽ ዝበሎ ዝገበረቶ ገለ ለዛርም የረምሽ በዓል እዚያ ዝገብርዎ ዘለዎ ድማ ንዕቁ ዝርዮ ብፍጹም ክነዓቕ ዘይግብኦ ናይ ብሓቂ ሓየት ዝኾነት ጓል ኢና ንርኢ ዘለና ከምዚ ዓይነት ንባህልና ትሽዓተ ብሄራት ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ክበሃል ከሎ ካብ ዜሮ ዝተበገሰ ኣይኮነን ስለዚ ከምዚአን ዓይነት በላሕቲ ደቂ ኣንስትዮ ዓብ ምትብባዕ ክወሃበን ይግባእ ምክንያቱ ሓድነት ህዝቢ ኤርትራ ብዘረባን ስቂልካ በቋራጭ ነገር እናገበርካን ዝኸውን ኣይኮነን ከም በዓል እዚኣተን ስለ ሰርሓሉ ከምኡ ድማ ትሬንዲ ዓይነት ሰሓቢ ዝኾነ ሙዚቃ ሰሓቢ ዝኾነ ቪድዮ ብምግባር ኢኻ ነቲ ነገር ካብ ወለዶ ንወለዶ ተስግሮ ስለዚ ነዛ ሓፍትና ናይ ብሓቂ ከመስግና ዝደሊ ቀሊል ስራሕ ዝመስለኩም ኣሎ ናይ ብሓቂ ዓብ ስራሕ እያ ሰሪሓ ዘላ ቀፅል የበሉልና ኣብቲ ዘላቶ ፈለው ግበርዋ ተባብዕዋ ነዛ ቪድዮ እዚኣ ቫይራል ተገይርኩማ ድሕሪ ሕጂ ኩሉ ግዜ ናይ ከምዚ ዓይነት ንክትገብር ክትግደድ እያ ስለዚ ናይ ብሓቂ ፅቡቅ ዝኾነ ስራሕ ክብሪ ዝግብኦ ስራሕ እናበልና ናብዚኣ ተመሊሰ ክዛረብ ካብኡ ፍለ ወላ ኣብዚ ሕጂ ረእይዎም እትያ ሓንቲ ካብተን ናይ ካልእ ባህልታት ተኸዲነን ዘለዋ ሜይቢ ካብ ካልእ ብሄራት ናይ ኤርትራ ክኾና ኣይኮናን ክኾና ክእለ ሓድነት ቀለታት ሓንቲ ብሄራ እንታይ ምዃነ ይፈልጥን እየ ግን ብሓፈሻ እቲ ንባህሊ ናይ ኤርትራ ነቲ ብዙሕነት ናይ ኤርትራ ንምንፅብራቅ ዝግበር ፃዕርን ተበግሶን ዓብይ ክብሪ ክንቦ ዝግባአና ኮይኑ ይስማዓኒ ስለዚ ታንክ ዩ ቨሪ ማች ኩሉ እቲ ነቲ ሓድነት ህዝቢ ኤርትራ ንክሕይል ዝግበር ፃዕሪ ኩሉ ኣናይስና ትሒትና ክንርዮ ዘይግባአና ሓደ ብሉእ ስራሕ ናትና ናይቲ ህዝቢ እዩ እናበልኩ ናይ ሎማ ኣርእስቲ ኣብዚ ኩደ ፌስቲቫላትና ብየማንን ፀጋምን
ኣመና ድሙቕ ብዝኾነ መንፈስ ይሓልፍን ይውዳእን ኣሎ ህዝቢ ኤርትራ ድማ ኣብ ዝበለፀ ሃገራዊ ስምዒትን ሃገራዊ ሓድነትን ኣሎ ነዚ ዘሎ እዚ ከመይ ጌርና ናብ ዝበለፀ መድረክ ነሰጋግሮ ድማ ናተይ እናታትኩምን ናይ ኩልና ስራሕ ይኸውን ናይ ሎማ ኣርእስቲ ኣብዚ ክውድእ ላይክ ግበሩ ሸር ግበሩ ሪቶኹም ባህናቱ ፀሓፉ ኣብ ካልእ ስራሕ ክሳብ ንራኸብ ድሓን ኮን ይብለኩም ምዛ ብልፅቲ ደርፊ ድማ ክገትፈኩም እየ تزعلي فلتات صلو تبرابر عاد أحبلو لملم علي زي رعاية اللو كنا يا حفرة بتفوتو تسويهم نحان سيريتنا تغني زنبحان تبالي